نز مدرخ زي كندو دفيركم زمت إمساء قال هزبنا بوحدات بيلنا نسمعنا لكم كم غيركم الداليكم ممصاهم تم قد ما يزمسغونوا ناتيغون رئيتن امنتنيو يقني لنا يخنم لكم نخيل كاو انا قلت ازخل حطر زباله حدا هم حتى قريبه زلوا وعل بكتار فريس دي فرسان نا حتى من تاي مص فريس با هنياتو درانت تكويس كينات اطو نخبل تو هايلن ديو كينات ግን بعد جميرو ጸለምት ዝረገፉ ጾትና ደኮነን እዮም እንትጫ ዝደብደቦ ተንቢያን ዝደብደቦ ናይና እንዲዩ ነዚህ እንዲ ዝቋም ነሩ ውዕል ቪክቶሪያ ስለዚ ናው ሕተ ዘአቱ ዘይኮነን ኣብ ክልተ ዘአቱ ዘይኮነስ ኣፍሪስዎ እዩ እዚ ክንኣምነሉ ዘለና ነገር እዩ ከም ሕቶ ግን ክነልዕለ ይግበና ተኻላይ ጽምዶ እንታይ እዩ قدم حزوكو صمدو حيكو يكونن شمو يتغير ومبر سلتن استراتيجي نيلنا كونان هدن يرنا سلتو كو صمدو يلكم مزلهم تايزه في النجر نيلو ني حوار صلا اصل زنورنا نتحوار صلا نطف حيوون قيم حزاي كنا حزونا خندحنا لنا إلنا انا خيدنا سلازي حدش نجر شوم سلاستغير حدش نجر كوينا يسمع لنا صمدو كجبر زلو ويو كم حسكا خنت هيروح أحمد سيخل كم حسكا تمترو حيلن تواجي خا نحاول أطلع تدفن تخنكا فتاو تطر لك نسوق هذا حفرة أكيو تمريلو كاوش أنت بدجن أكيو حزم وسيو عد خدفنن عد خطفن لعلن تحتنيلو نحنا سلام لمعات ندلي إنا إلنا نحن خاني صمدن فتر زلنا مسمن مسقرابتنا سلازي نحنا صمدن مقبارنا عنا زحفرنا نجار يلن جيغاون يولن امنتيو اتي خالت ابزنا جنس هاي زنر قد زرأيون تساتفون حزي افرطي امهات بافتقار سكو بزح نجارينا رينا متينا حيكو يكون زفرطوط زلو من أولاش نسخهم حدشتي سلازخونكم أو حدش ولا دا زي أما فرتيت أما كينا هنيرهم تاريخ نيروهم كم زي لم يقال سنيرهم كم زي لم فرتيت أم كيدم تلو مسار حت على أتزخونكم بزحات قال استخيدوا منها أقولنا الناس ورحوا نسأل عنا مسار ثوينا مسانا نورو ده حرمج الرش تاجن باي تاخذون خلو مالكم خياركو أبزي أم يتجمرن وقعد أس أبزي أم قورو سنبرات فتير زلنا تايو هابل على ونتنا أمريتنا سمرت بحال شونكوا كو هوا يقبا سألي من تقميت أتلنا لا كسيلاس خفتت قديفا ندحري زلو ولدا كفت قديفا لا كفت قديفا لا سألي من قديفا لا نمنتاي مكات عوات عينيرو زبل نجارات حيزو تدحري زلو ولدا أمونغوم حراخون أفت قواتي أفت زنيها قواتي منقستي نلحرا يقول مكات عنو خخون نتو تقدفلا زنت بزي حجوغن نحنا خسيسنا زي تخكل كسيو زبل نجار حزنا زلخو ودبات بارتتات كنسرو زي زلنا ويكا كنقمطينا زلنا مبر نزيوم تقبلنا كن كيد اي يغبئنا زبل اتخالي قدما يزغلطو بصت بزح نجار سلازغلطو نعو قبل غيره أبتخالي كأدخل جن أنا تصاوعت كجورز خل نجارات اللني دك أنستيا تجراي تعين كوين الناس مدرح ممسابي دك أنستيا تجراي زخلو تقاليسنا زخلو خرتتي نججنا سريحنا حين وشتر سنا نزد فأنا نجار نتاعيو قداي دك أنستيا هنصحق يفتاعين محور دك أنستيا من تها محور تها بوليتيكا وناتايا جن نحنا تقبرتي صوتنا دك نانتو واقعتون كوينام دك خنو خراخ لنا خلون من تاي ملاش زي يهبالو ونحنا كوا تقبرتي كودان نحنا ود إدنا تيدان هنقالس زلنا تفرحي خازل لك توهايلو
መልስ خبالي زغبا سميعن طرقم تاي مالتيو ابزن دق انستيو زله شجر كفتش زلو ነገር እዩ ሓደ ኢና ነንጭውጩ ዘለና وبخلت ኢና نጭውጩና ኩዳ ዝቃል ስዕዊትና ያ ዘለና سوات كتصرف خلاون سبع خاطركم بانديرنا كتصرف كلاون سبع خاطركم دق اند يكونن يوم نمنتاي ملاش زيوالو زحاله فسل ما وصل فين نقبر توهيلو غنا انا وا بمنتاي كم دسقال ايفلطن كحلفانا يكالا حنا نطرفتنا انا هنطرع نخيل طرنفتنا كن بقى عقيتنا ططويلنا زنبر خوينات نحنا عين دلنينا سلام وسلف نغاريلنا غون علي حاتيتنا نيرنا سلازي حيغونا بزن دق انستي تግራይ ዝኒኤ ታብል على خሳብ تحتي كل على ዘለዎን ንጸላይ حيغون رأس نقلعن كقالسا ዘለዎ ድየን አነ ጻውዒተ يقرب يقني يلي ያው አነ ፐርሰናሊ ጽምሮ ወይ ድማ ፐብሊክ ዲፕሎማሲ ዝድግፈሉ ምክንያት ተፈላለየ ጊዜውን ገልጸ ይፈልጤ ትግራይ ምስ ጎረባብቲ ህዝብታት ምስ ጎረባብቲ ዓዲ ዝምድና ክትገብር ኣለዋ ተጠናኽር ኣለዋ እዚ ሓደ ጊዜ ተጀሚሩ ዝጠፍእ ከይኮነስ ብዘላቕነት ማለት እዩ ብዘላቕነት ኩሉ ኣለዎ ትግራይ ርእሳ ዝኻኣለት ሃገር ስትኹን ፌደሬሽን ስትኹን ካሊ ዓይነት አሬንጅመንት ስትግበር ናይ ግድን ምስ ጎረባብታ ጽቡቕ ዝኾነ ሪሌሽንሺፕ ጽቡቕ ዝኾነ ዝምድና ክትገብር ኣለዋ ካብ ዝብል ማለት እዩ እዚ ማለት ምስ ኤርትራውን ምስ አምሓራውን ምስ አገውን ምስ ዓፋር ከምታንቶ ዝግለጽ ዝነበረ ምስ ህዝቢ ሱዳን ምስ ኩሉ ጽቡቕ ዝኾነ ዝምድና ማለት እዩ ብፍላይ ትናይ ኤርትራን ትግራይ እንድሕር ወሲድና እንደገና አነ እንታይ ላይ ዝገልጾት ተፈጥሯዊ ትዝምድና ማለት እዩ ተወሳኺ እንደገና ተወሳኺ ዘዛምድና ዘመሳሰል እቲ ዝተፈጠረ ጽልኢ ተመንጎ ዝነበረ ተቃርኖ አርቲፊሻል ኢለ ዝገልጾ አነ ባይዘወይ ሰብ ሰርሖ እዩ ካብ ጣልያን ጀሚሩ ተጀሚሩ ብድሕሪኡን ቶም ዝነበሩ ናይ ፖለቲካ ሁነታት ኣብ ክንዲ ዘመሓይሽዎ እንዳጋደድዎ ስለ ዝመጹ ላይክ ጽልኢ ከም ዘሎ ክታዕረቕ ዘይኽእል ጽልኢ ከም ዘሎ ጌርካ ናይ ምስኣል ስለ ተሰርሐሉ ስለዚህ ከምዚ ዝመሰለ ምንቅስቃስ እንደገና ንዕኡ ዘፍርስ ንዕኡ ዘስተኻኽል ስለ ዝኾነ እንደውም ብደንቢ ተጠናኺሩ ይኽጽል ዘለዎ ብኸመይ ይኽጠናኸር ኦኬ ጽቡቕ ኣብ ደገ ዘለዉ ዲያስፖራ ወገን ትግራይን ወገን ኤርትራን ዘለዉ ማለት ኣብ ዝሓሸ ናጽነት ዘለዎ ዓዲ ሓሳብካ ከምሌትካ ትገልጸሉ ከምሌትካ ዝዛተየሉ ዓዲ ስለ ዝኾነ ካብ ዘሎ ብተወሳኺ ንሳቶም ዝያዳ ክጠናኽርዎ ኣለዎም ዝብል ሓሳብ ኣለኒ ኣብዚ ዝለዓል ሓደ ፖይንት እንታይ እዩ ጽምዶ ምግባር ዝምድና ጽቡቕ ዝኾነ ዝምድና ምፍጣር ምናልባሽ ኣብ ማእኸል ዓዲ ንዘለዉ ኢትዮጵያውያን አንጻርና ኢኹም ትንቀሳቀሱ ዘለኹም ቀደሙን ከምዚኦም ትገብሩ ነርኩም ኣይትእመኑን ኢኹም እንታይ ዝበሃል ዓዲ ተፍርሱ ኢኹም ገለ መለ ዝብል ክስታይ ኣሎ ሶ ንሱ ድማ ምርዳእ የድሊ ማለት እዩ ምርዳእ ማለት ታእቲዎም ገለ መለ ዝብል ከይኮነስ ብደንቢ ብዝተረኸበ አጋጣሚ ንሕና ዝምድና እንደሊ ዘለና ንናይ ባዕልና ረብሓ ጽቡቕ ስለ ዝኾነ ከምቲ ኣብ ካልእ ከባቢታት እውን አንቶኒ ይግለጽ ነይሩ ኣብ ኬንያ ዘሎ ኦሮሞን ናብ ኢትዮጵያ ዘሎ ኦሮሞን ብምርኻቡ ዝሰግእ ሰብ የለን ወይ ኩልቲኡ ዘሎ ሶማሌ ማለት እዩ ትናሃትና ርክቡን ከምኡ ዝመሰለ እዩ እዚ ዘላቕ ዝኾነ ናይ ኩላህና ረብሓ ናቶሊ ንዓና ጥራይ ከይኮነ ነተዓድውን አንቶኒ ይግለጽ ነይሩ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኮ አፍቲ መጀመርታ ተጀሚሩ ዝነበረ ጽምዶ ያው ዳሕራይ ንኹናት ዳውዒሉ እምበር ምስተጋሩ ጽቡቕ ዝምድና ጎሩ ምስኦም ይትባኣሱ ኣብ ትግራይ ዘሎ ሕዋትኩምስ ምሳኹም ጽቡቕ ዝምድና እዮም ዝደልዩ ኢሎም ኮ ተዛሪቦም እዮም ኣብ ስለዚ ንሱ እዩ ዝግበር ዘሎ ምናልባሽ ተኸምኡ ዝመሰለ ኣመለኻኽታ ጉጉይ እዩ ንሕና ንገብሮ ዘለና ንኸምዚ ዝመሰለ ነገር እዩ ዝብል ሶ እዚ ብደንቢ ቅጽል ዘለዎ እዚ ድማ ብተደጋጋሚ ተገሊጹ እዩ
أبكالي خاوتات مسام حرام مس أجو مس عفار زلوا جنا أي تجمرن زلوا نسون مورك أنا هرك الله زبل نشتي حساب نوسخي أني لي جمرات زي مدرخ نزد لهم بطعم صبوا مدرخ سلزد لهم يعني لا خليفتو وقصالون قصة صحف نزاربلنا ردات بروفيسور أبرهات تقولوا فتتصم دون كافتم جمرت حدا إيو عز مدرخون صبوا مبقس حساب سلزاربلنا نعون كمسجن يفوتو بمقتصال ياو عبدرو بعل عوت عدوى سلازلنا مقعن نبعل عوت عدوى أبصحنا كل فوتو صمدو ياو كابز جمر أتحيزو فتتصمدو علينا هنا إحنا صمدو جمرتلو بقولع كم ودب مجلس يوتينا هنا نفت صمدو تتصمبرنا ناب صمدو زعتنا له مغنيات نهزبنا عبي ربح سلازلو بوليتيكاوي محبراوي إيكونومياوي ربحات سلازلو إنا ناب صمدو آتينا كاو كنو للعلقن تقراي حجي أو هلونا حدقا يازلا إلنا نأمن ياوتي بخينات زكايد نبرا تسنتت ملكعو قيرو حجون صالحتاو تسنتت يزكايد زلو أب تقراي سلازي كابز هلونا حدقا زيخن وطس انتاي خن قبر لنا زل ودن بقرنا زتينا إنا آتينا يو حزي تن سراوت إرترا بموصو تخفي تنزلوا من قدتات بسلامة من قدي سلزت خفتا تهزب زحرة بحيز رخور الجلو زين من قدتات زين من قستي إثيوبيا حلافنا توسيدو نخفتلنا نلعل 4 عامات لمينا يعينا يترف خفت الناس أو نهزبنا حلاوي يتواهلو تقميتو زنورة أو دوات زنورة سراويت إثيوبيا قدمون أبرها تخلو ممر أبرها تخلو خمس غلطة كافت خبابي كافت دوب نهزب كيفلته نمنجست تجرايون كيفلته سلاحيلو يوتيو نمنتاي يوتيو منتان كنقوانت منتان أو مس إرترا كنبأس بعلنا نبعلنا أو كنتطافئ كوني لو يزغورا مالتي سلازي منغستي إثيوبيا اتبي كوينات زنبره صنتت بصالحتاو منغدي ناقصللو حزخع بغلع كوينات خفتلكم يه اتخينات انديام كافتنا يقدم هذه زغدده ايو زغدده منغد خطفاكم يه يزبلنا زلو وزي اقدمنا سلتردانا ينا نافت صمدو اتينا ك10 ورح غيرنا لنا تهزمنا خعا افويتا رخيبو تن منغدتات بمخفاتن ناي راما ناي زالامبسا ناي ايروب ناي بادمه اجلا كاون ناي كالوت كبابيتات زلو وفت دوب زلو منغدتات بمخفاتن حزب خمدليتو كنقساس كيلو نسو طرح ايكونن منقسقاس طرح ايكونن افتن كبابيتات نسو افت حراز وصو كبابيتات اتيو حارستاينا ابز حلف خرمتي حاريسو مهرتو اسسينو تنقداوي ركبون ترينا كاب تግራይ كساب سنعفه سبات ناخدو عداغا غيروم بسلام يملسو كاب ارتراون زالامبسا نامصو او عداغا غيروم ناب عدوم يملسو ناب ارتراون سغاب اسمرا مالتي محبراو غداي نمرعا خون يخيل نحزن خون يخيل تفقيدلهم كيدوم تساتيفهم زبلسو سبات ارتراويان يهونو تغارو بزحاتيوم وزي نيرو دي قدم هذه أين برن سئلنا أنت نتصبك صالح زخة متفتحلنا دو أي متفتحل
ስለዚህ ጽምዶ በመፍጣሩ ብዙሕ ረብሓ ኢና ረኺብና ኣብቲ መጀመርያ ትፈልጥዎኹም ብጣዕሚ ብዙሕ ተቃውሞ ብዙሕ ተፅዕኖታት ይበፅሕና ነይሩ ግን ትሕዚ በፂሕናዮ ዘለና ብርኪ ከም ንበፅሕ ካብኡ ሓሊፉ እውን ናብ ጽቡቕ ርክብ ከም ዝቕፅል ምንም ጥርጥር ስለ ዘይነበረና ናይ ህዝብና ረብሓ ኩለመዳያዊ ረብሓ ዘረጋግፅ ምዃኑ እውን ስለ ዝፈለጥና ንጻት እውን ከይተጠራጠርና ኣቲናዮ ኢና ኣነ ይዝክሮ ኣብቲ መጀመርያ ግዜ ኣብ ዓይጋ ዝገበርናዮ ምስ ኣውል ሰይድ ተቃውሞታት ኣለዉ እዚ ከመይ ኢኹም ትቃለስዎ ዝብል ሕቶ ቀሪቡለይ ሰባት ክቃወሙ ይኽእሉ እዮም ስለ ተቃውሙ ግን ንድሕሪት ዝምለስ ነገር የለን እቶም ዝቃወሙ ጽባሕ ክሓፍሩ እዮም ኢለ ነይረ ታትኸውን ዘላ ሳይ ሕዚ ምስ ህዝቡ ተሰለፈ ኣብ ናይ ህዝቢ ረብሓ ዝሸኸለ ካፍቲ ጽንተት ካፍቲ ናይ ህልውና ሓደጋ ክንወፅእ ድልየት ዘለዎ ዝተወደበ ዘይተወደበ ይቃለስ ኣሎ እዚ ቃልስ እዚ ተበራቲዑ ይቅፅል ሓደጋ ይገጥሙና ዘሎ ካብዚ ክንወፅእ እንተኮይና ምስ ጎረባብቲ ክልላትን ሃገራትን ጥዑይ ዝምድና ምፍጣር መማረፂ ዘይብሉ መዋጾ እዩ እዚ ስለተረድአና ካብ መጀመርያ ኣቲናዮ ሕዚ እውን ንረኽቦ ዘለና ውፅኢት ልዑል እዩ እቲ ህዝቢ እውን ዋላ ኣብቲ መጀመርያ ከባቢ ኣብ ደው ዝርከብ ህዝቢ ብዛዕባ ጽምዶ ክንሓቶ ተለና እንታይ እዩ ዝብለና ነበረ እዚ ንኽመፅእ ከምዚ ዓይነት ናይ ሰላም ሃዋው ንኽፍጠር ጸሎት ኢና ንገብር ነርና ሕዚ ግን ብተግባር ከምዚ ተጀሚሩ ምርኣይና ሕልሚ እዩ ዝመስለና ዘሎ ግን እዚ ሕልሚ እዚ ጋህዲ ንኽኸውን በርቲዕኹም ስርሑ ኣብ ጎንኹም ኣለና ንድግፍ ኢና ኢሉና ዋቲ ህዝቢ ባዕሉ እኮ እዩ ኣብቲ ዶብ ዘሎ ህዝቢ እኮ እዩ ቃንዛ ዝፈልጦ በብመዓልቱ ዝግረፍ ዝነበረ እኮ ኣብቲ ዶብ ዘሎ ህዝቢ እዩ ሕዚ ህዝቢ እዚ ተቐቢልዎ እዚ ህዝቢ እዚ እንድሕር ተቐቢልዎ ዳኣ እቲ ካሊእ ይቃወም ኣይቃወም ትርጉም ዘለዎ እውን ኣይኮነን ማለት እዩ ስለዚ ሕዚ ከምቱ ካብ መድረኽ እውን ዝተገለጸ እዚ ትካላዊ ኮይኑ ቱ ግዜያዊ ምሕዳር እውን ኣትይዎ ንኽሰርሕ ንሕና እውን ቅድሚ ህዚ ፃውዒት እናገበርና ፀኒሕና ኢና ርግፅታ ፀገም ዘላ እንታይ እያ ግዜያዊ ምሕዳር ብፌደራል ስለ ዝምራሕ ፌደራል ከዓ ጽምዶ ከይትትግበር ለይትን ቀትርን ዝሰርሕ ዘሎ ኣካል ስለ ዝኾነ እቲ ዓርሰ ምሕደራ ትግራይ ናብ ቦትኡ ናብ ትግራይ ናብ ህዝቢ ትግራይ እንተዘይተመሊሱ ሕዚ እውን ንሳ ፀገም ይገጥማ ከም ዘሎ ብቆልዑ ንፈልጥ ኢና ዋላ እንተኾነ ብዙሕ እውን ተቃውሞ ይብሉንቲ ግዜያዊ ምሕዳር ብቆልዑ ግን ክሰርሕ ኣለዎ ዝብል ትኽክል እያ ተኻለይቲ ብወገን መንግስቲ ኤርትራ ኣብዚ ጉዳይ እዚ ካብ መጀመርያ ትሒዙ ብቆልዑ ይሰርሕ ዘሎ መግለፂ መሃብ ዘይ መሃብ ኣይኮነን ብተግባር ኣፍተን ዶባት ተኻየዳ መድረኻት ናይ ህዝቢ መድረኻት ብሙሉአን ኣደራጅዩ እቲ መድረኽ ዕውት ንኸውን በጀት እውን ሰሊዑ ዝሰርሕ ዘሎ መንግስቲ ኤርትራ እዩ ናተና ምናልባት ኣፍተን መድረኻት ተዓዲምካ ምስታፍን ነቲ ማሕበረሰብ ምንቃሕ ኣብዚኣታት እዩ ግን መንግስቲ ኤርትራ ብተወደበ መልክዑ እዩ ኣብዚ ጉዳይ እዚ ዝሰርሕ ዘሎ ስለዚ ክነመስግኖ ኢና ዝግበአና ምናልባት ብቆልዑ መግለፂ ንምውፃእ ዘፀጉምዎ ነገራት ኣሎ ዶ የለን ኣይፈልጥን ግን ብተግባር ይሰርሕዎ ኣለዉ ተን መድረኻት ብሙሉአን ብጣዕሚ ብዙሓት መድረኻት እየን ተኻይደን ብሙሉአን ናይ ክልቲኡ ህዝቢ እናተሓባበረ ባዕሉ እዩ እቲ መንግስቲ ኤርትራ ዝሰርሖ ዘሎ ብወገን ትግራይ ኣብዚ ጉዳይ ዝተርፈና ነገር ስለ ዘሎ ኣብዚ ብደንብ ጌርና ክንሰርሕ ኣለና ዝብል ሓሳብ ኣለኒ ውዕሊ ፕሪቶሪያ ብዝምልከት ዝተልዓለ ግን ንሕና ከም ውድብ ንኣምኖ ኣብ ሰዓት እዚ ውዕሊ ፕሪቶሪያ የለን ፈሪሱ ብሽም እዩ ዘሎ ኢልና ኢና ንኣምን ምክንያቱም ዘይትግበር ውዕሊ ሕዚ እውን ብሽምቲ ውዕሊ ፅንተት ክፍፀመልና ዳግማይ ጆኖሳይድ ንክፍፀመልና ብመንግስቲ ኢትዮጵያ ምድላው ዝግበር ዘሎ እምበር ውዕሊ ፕሪቶሪያ በቲ ሕገ መንግስቲ መሰረት
ንምፍጻም ምንም ዓይነት ድሌት የብሉን ናይዚ መርኣያ ኣይኮነን ድዩ ናይ ትግራይ ግዝኣታት ምዃነን ብቁልዑ ዝፍለጣ ግዝኣታት ብፌደሬሽን ቤተ ምኽሪ ኣወሲነ ኢልካ ዘይሕጋዊ ውሳነታት እናወሰነ ዝኸድ ዘሎ ሕዚ እውን ፅንተት ኣብ ልዕልና ክቕፅል ዝገብር ዘሎ መንግስቲ ፌደራል እዩ ናተና መንግስቲ እኮ ነይሩ ከምቲ ዝገለጽክሞ ግን ናተና መንግስቲ ኮይኑ ይቕፅልን ዘሎ ከም ዜጋታት እውን ኣይርአናን ዘሎ ስለዚ ንዙ ሓይሊ እዙይ ክንቃለሶ ኣለና ኩልና ፖለቲካዊ ድዩ ካሊእ ኣፈላላይ ዘለና ሕዚ ገጢሙና ዘሎ ናይ ህልውና ሓደጋ እዩ ካብዚ ህልውና ሓደጋ ክንወፅእ ቶም ኣፈላላያትና ንጎኒ ገዲፍና ብዕቱብ ነቲ ጆኖሳይደር ብልጽግና ክንቃለሶ ኣለና ዝብል መልእኽትን ምሕላፍ ይቐኒለ መስየ ዘለኹ ብውልቀየ ዝኾነ ትካል ኣይወከልኩን አንቶ ሓደ ሓወይ ናይ ውልቀ ሓሳብ ምዃኑ ክትሓዘለይ ይደሊ ሓደ ሓወይ አንቶ ፀሓይ ገለይሉ ጀሚሩ ነይርሞ ብዛዕባ እታ ናይ በዓል ዓድዋ ትምልከት ኣነ እውን ሓንቲ ነገር ኢለ ክሓልፍ ሸዋ ካብ ዝገደፍሉና ፀሓይ ሓንቲ ኣለታ ውሽጣ ኩሉ ትግራዋይ ኩናት ዓድዋ እናበለ ይፅውዕ ኩናት ዓድዋ ዝበሃል የለን ኣብ ናይ ዓለም ታሪክ ዋላ ኣብ ናይ ኩናት ታሪክ የለን ውግእ ዓድዋ እዩ ዘሎ ኣብ ናይ ኣሜሪካ ዋር ኮሌጅ ማዓት ፕሮፌሰራት ብቪድዮ የምህሩ እዮም ብኣካል እውን የምህሩ እዮም ውግእ ዓድዋ እዩ ኩናት ዓድዋ ካብ 1877 እስካብ 1888 ዝነበረ ናይ 11 ዓመት እዩ ፈረስት ኢትዮ ኢታሊ ዋር ተባሂሉ ይፅዋዕ ቀዳማይ ኩናት ኢትዮ ኢታሊ ተባሂሉ ይፅዋዕ ተኻልኣይ ከዓ ይፍለጥ እዩ ናይ 5 ዓመት እዩ ካብ 28 ስለዚ ውግእ ዓድዋ ኢልና ብስሙ ንፀውዕዮ ሸዋ ኮነ ኢሎም እዮም ነፂሎም ኩናት ከም ዝኾነትና እታ ኩናት ካብ ሃፀይ ዮሃንስ ጀሚሩ እስካዕ ምኒልክ ዝቐፀለ እቲ ቀዳማይ ኩናት መራሕቲ ቀያይሩ እዩ ኣብ ኢትዮጵያ ነገር ግን ተዓድዋ ኢሎም ንበይኖም ነፂሎም ቀዳማይ ስዕረት ጻዕዱ ክብሉ እውን ስለ ዝደለዩ ንበይኖም ኩናት ኢሎም ወፂኦም እሞ በጃኻትኩም ቅድሙ ናብ ቴሌቪዥን ገሊፆ እዩ ነይረ ሕዚ እውን ክደግም ኩናት ዓድዋ ኢልኩም ተዘይትፅውዑ ይብል ከም ተጋሩ ካብኡ ኣብዚ ናይ ኣውተለኹ ግን ብዓወት ዲና ክንብሎ ናይ ታሪክ ተመራመርቲ ክገድፎም ንተጋሩ ዓወት ድዩ ዕንወት እዩ ዝብልስ ብዙሕ ኣከራኻሪ እውን ስለ ዝኾነ ዓወት ዓድዋ እውን ተዘይንብሎ ከም ተጋሩ እየ ዝመርፅ ኣነ ካብኡ ነቱ ዓመት ግን ንምዝካሩ ወለድና ቅድመ ኣባሓጎታትና ንምዝካር እንኳ ኣብፅሕና ካብኡ ኣብቶ ፀዋውዓ ኣሊያንስ እንዲ ብእንግሊዝኛ ነቲ ኣሊያንስ ጽምዶ ዶ ይገልጾ ልፍንቱ ዶ ይገልጾ ምሕዝነት ዶ ይገልጾ ግንባር ዲ ዝገልጾ ኣነ ናይ ትግርኛን ዶክተር ዳንኤልን ካልኦት ናይ ትግርኛ ተመራመርትን ክገድፎሞ ዝኾነ ኮይኑ ኣብ ኣሊያንስ ዝምልከት ግን ኣይና ይሐይሽ በቃል ደረጃ ባትሪ ዝወደአት ይመስለኒ ባትሪ ከይኾን ናይዛ ዋየርለስ ባትሪ ተዝህልወኩም ታ ትግርኛ ኣገዲፈ ኣብ ኣካይዳ ኩናት ዘመን ናይ ዓለም ብዘይ ኣሊያንስ ይከኣል ድዩ ኢለ ክጅምር ኣነ ኣሊያንስ ዘይብልካ ወይ ምሕዝነት ወይ ጽምዶን ወሎ ብዘየገድስ በይንኻ ተዋጊእኻ ይከኣል ድዩ ኣብ ዓለም ኣብ ኩናት ብዙሕ ድሩትነት እዩ ዘሎ ካብ ጂኦግራፊያዊ ድሩትነት ይጅምር ኢኮኖሚያዊ ድሩትነት ኣሎ ናይ ቴክኖሎጂ ድሩትነት ኣሎ ናይ ቀረብ ወዘተ ድሩትነት ኣሎ ናይ ኮሙኒኬሽን ድሩትነት ኣሎ ናይ ኢንፎርሜሽን ድሩትነት ኣሎ ናይ መረጃ ናይ ሓበሬታ ድሩትነት ኣሎ ስለዚ ኣብ ዓለም ኣብዚ ዘመን እዚ ምስቱ ናይቲ ኩናት ባህርን ኣብቲ ኩናት ባህር ከኣቶ ይደልን በይንኻ ደው ኢልካ ኩናት ምክያድ ይከኣል ድዩ ዝብል ንርአ ንዓይ ኣይከኣልን ይመልሱ ምክንያቱ እንተዝኽእላ ነይረን በዓል ራሻ ንበይነን ደው ኢለን ምተዋግኣ በዓል ኣሜሪካ ንበይነን ኩሉ ዘለወን ድሩትነት بتنصاصر ድሩነት ዘይብሉ ዓዲ የለን ግን ዝሓሸ ዓቅም ዘለወን ንበይነን ምተዋጋእ ግን ንበይና ተዋጋ ዓደይ ንርአን ኣሜሪካ በዓል ሳውዲ በዓል ዩናይትድ አረብ ኤሚሬት በዓል ኳታር በዓል ኩዌት ሓቢረን ዝውቅዓ ዘለዋ አሊያንሳ ስለ ዝኾና እየ خالي مخنيات يقولون نمنتا أمريكا مزخول العقمة أليانس دليا تجيوغرافيا ودروتنا تكتفتح إلى أليانس حيزا مخنياتو صار بهرا ورب حيتو لو حيلي كتركولو بتخيل متن حيلا خطقمت سلازقباء تقوص أصر سلازقباء سلازي أليانس
كم مانداتوري أكايدا خوينات الزمن ناخون مسيو سلازين وينخا دويل كاموغا بقى مجلس يقولون عشنة ولا يوهنة ولا بزي قدس لا أحطكم غيروا بس غيروا على ده يوهنة سلازي تسرح ديا سلازي تاي خبل دلي بين خاموغا ابزي كاللو على ما وخنتاتنا زلنا سلازي يدل ديو يدلنس مزرارب كونه يغبون زبل قوام سلازلنيو سلازي اليانس وي جنبار وي محزنت بزدل خايو منجدي ناي مفتار غبو لكا مخنياتو ناي تكنولوجي درتنت انتليكا تكنولوجي زقربلك عد خدليكا ايو ناي جيوغرافي درتنت تليكا خمو قربلكا وي كاليخت علخت كتجدديخا ناين كان هابان كوني خليو تقاوتا اليانس كمتن نبلو زلنا وي سيلا قدي فدخ زارب بدمصي مثلني صبو وي سلطاو كوني خليو وين إن كان هبان نعداقا كوني خليو وي استراتيجي كوني خليو اب عينتو بزح كي تزراربنا انتاي كون كله يزول يدل يزول جن كم حدا تخكلنيا مرقص يخن وسدون تግራይውን ክትመርጾ ዘለዋ ዋና ወخነታት ይውልና ሙሳደድሊ ካው ናአሊያንስ ዘገድድ ዓላማት ኹይናት እዩ ስለዚ ዓላማ ኹይናት እዩ ዘገድደካ ዓላማ ኹይናት እንታይ ነይሩ ኢልና እንተሪኢና ሓደጋ ቁጽሪ ሓደ ስርዓት ብልጽግና ትግራይን ናይ ፖለቲካ እሊቱን ወታደራዊ ወይናይ ሴኩሪቲ አቅሙን ይሉ ስለዝወሰደ ከም ቀዳማይ ስጋት ስለዝወሰደ ጠቅሊሉ እዚ 100 ዓመት ንድሕሪት ንምምላስ ወይ መልእኻ ንምጥፋ ወይ ንምጽናት ተወልዐ ኹይናት እዩ ስለዚ ዝድሌት እዚ ተቀይሩ ዶ ኣይተቀየረን ናተይ መምዘን ካልኣይ መምዘኒ ትናይ ጽንተት ኹይናት ናይ ድሌት ለውጢ ናይ ፖለቲካው ድሌት ናይ ኹይናት الله ديلن الله انتلنا مودويل كادي خاد اتموت شعت صنت صبديخا كابزيوم مسمن تحبر ممزن يون دحراك موص سلازدلخو امبر نايدليت لوط زغبر حيلي قبل انا قديمه نايت بوليتيكاو دليت لوط زغبره نعيك قتلن زي يمص عمدحاني قبول زغبر حيلي ناتي عركي يغبر مالتي سلازي تخال اي ممزني بوليتيكاو ديليت صلات حزب تግራይ انتن نغورو كم حادغا اولودو زبل ناي بيراو ربحا غداي نهلونا غداي يو كابزي نمنتاي دا حزن غورلنا تخوينا اينا قدم زي غبرنايو زبل سالا عشنت حزبتاتنا يو نعي زمصلي امبرت امرات نغراكو نغيرنا اي ويو شورت ميموري زبل عنتو نبرحال الكايو اخا كيدانون على الكايو لخا شعوكو تزاري ويو حزب محارا يكون حزب ارترا اي سمعن اي نقحن اي تردون حزب ارترا خنبل كلنا انكون لاي بوليتيكاو الليتا كالوت الليتاتن حاويسكا وتادراوس ايكونوميوس امبر تامرات نغرا مس بي قرب حاو اما خارنا هلوكو نكايدو خوينات قيح بحرن محازيو قيح بحرن محاز كعا مسوحات كوينكا شعبيات تطفئ دحريون هو حتى تطفئ ويم الشعبيه خونكا هو حتى تطفئ دحريو خعا شعبيات تطفئ لس كليرلي على تلفزيون وسيو تزاريو
ስለዚህ ከምዚ እንትበሃል እንተሎ ንክልተይና ናይ ህልውና ሓደጋ ይትስርዓ ዝብል መደምደም ታበጽሒኻ በአርካብ ንመውት ተፈላላይና ንሕና ንተሓታተተሉና ክንተሓታተት ህይወትና ነትርፍ ዝብል ስጉምቲ ክውሰድ ዝነበሮ ካብ 2013 እዩ ዋላ በመሓራው ከምኡ ክኾን ነይርዎ ስለዚህ ሕዚ ዝኾነሉ ምኽንያት ናይ ህዝብና ናይ ንቕሓት ህሊና ናይ ፖለቲካል ኤሊት ህዝቡ ናይ ምምራሕን ቀዲሙ ናይ ምርኣይን ናይ ምትንባይን ሕፅረት እምበር ካልእ ምኽንያት ክኸውን ኣይኽእልን እዩ ካብኡ ከመይ ንኽድ እዩ እታ ናይ መጨረሻ ነጥበይ ከመይ ንኽድ እንተኢልና መርአይና ረብሓ ህዝቢ ትግራይ ማእከል ንግበር ብሔራዊ ረብሓታትና ማእከል ንግበር ብሔራዊ ረብሓና መጀመርያ ሰርቫይቫል ኢንተረስት እዩ ዝመጽእ ክንህሉ ኣለና ከም ህዝቢ ክንህሉ እንተኾይና ህልውናና ምዝቕበል ህዝቢ ኣይነጽቦ እየ ዝብል ኣነ ምስ ኤርትራ ጥራሕ ኣይንግበሮ ህልውና ህዝቢ ትግራይ ምዝቕበል ማንኛውም ሓይሊ ሶማልያ ተዋጊኡ ኣብቲ ናይ 2013 ሕዝን ህልውና ህዝቢ ትግራይ ተቐቢሉ ጸላኢ ከጽንተና ምዝደላ ሓይሊ እንተኾይኑ ንሓብር ምንም ሕቶ የብሉን ምኽንያቱ ዘጽንተካ ዘጥፈአካ ዝኾነ ይኹን ሓይሊ መንግስቲ ይኹን ዓድኻ ይኹን ብዘየግድስ ንቀደም ክትሉ ስለ ዘለካ ምዙ ናይ ስርዓት እዚ ጸላእቲ ሓቢርካ ስርዓት እዚ ወይ ሓሳቡ ክቕይር ከተገድዶለካ ወይ ክተጥፍኦለካ ማለት እዩ መማረፂኻ ክልቲአን እየን ወይ ተገዲዱ ሓሳቡ ቀይሩ ንዓኻ ህልውናኻ ክቕበለሎ ወይ እንድሕር ታ ድሌቱ ታ ፖለቲካል ድሌቱ እንድሕር ዘይቕይር ታ ኢንተንት ፖለቲካል ኢንተንት ትበሃል እንድሕር ዘይቕይር ኮይኑ ከዓ ተጥፍኦ ማለት እዩ ተዘይጥፊኻ ይኸጥፈእካ እያ ስለዚ ክትሉ ዶ ትመርፅስ ጸላኢኻ ክህሉ እዩ ትሕቶ ኣብዚ ፖለቲካ ጾታ ምጽዋት የድሊ ምንባብ የድሊ ኩሉ ፖለቲካዊ እሊ ዝበሃል ናይ ትግራይ ረብሓ ብሔራዊ ረብሓ ህዝቢ ትግራይ እዩ ክብል ክቅድም ዘለዎ ስለዚ ታ ብሔራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ማእከል ተገይርና ኩሎም መፈላላያትና ንድሕሪት ገዲፍና ሓቢርና ህልውናና ኣብ ምርግጋጽ ሓደ ክንኮን ኢና ካብኡ ቀፂሎም ዝመፁ ብሔራዊ ረብሓታት ኣለዉ ምዙ ናይ ህልውና ሕቶ ንኣብነት ቴሪቶሪያል ኢንተግሪቲስ ናይ ትግራይ ናይ ህልውና ሕቶ እዩ ንዓይ እንተዘይለ ታ ፖለቲካል ኢንተንት ሓንቲ ከምታ ናይ ቢያፍራ እያ ብትክክል እንተስዒሮምናን ክቆጻጸሩ እንተኽኢሎምን ትግራይ ዝብል ቆራርሱ ወይም ዳሕራይ ናብ ዘዋዲዮም ክቕይርዎ ወይ ሰሜን ዲዮም ክብልዎ ብዘየገድስ ህልውና ኮለ ስያሜና እዩ ዝጠፍእ ስለዚ ህልውና ህዝቢ ትግራይ ምቅዳም ማለት ኮለ ግዛኣታዊ ሓድነቱ ኣብ ግምት ዘእተወ እዩ ድሕሪኡ ህልውንኡ ኮለ ናይ ጸጥታ ሓይሉ እዩ ሕዚ ትግራይ ኣይንደልየክን ክትጠፍእ ኣለዋ ዝብል ሓይሊ ስለ ዝበዝሐ ብጸጥታ ሓይሊ ክትነብር ዘኽእል ኩነታት የለን ስለዚ ነዚ እውን ክቕበለካ ኣሎ ምክንያቱ ጀኖሳይድ ተፈጸመሉ ህዝቢ ስኺሉ ጥራሕ ኢዱ ክጸንሕ ጉቡእ ኣይኮነን ጥራሕ ኢድና ምጽናሕ የጥቅዕና ክንጥቃዕ ገይርና ተፈላለየ ዘመን ሕዚ እውን ተመሳሳሊ ጥራሕ ኢድና ጸኒሕና ክንጥቃዕ ስለ ዘይግባእ ፖለቲካዊ ድሌት ጸላእቲ ምቕያሩ ርግጸኛታት ምስ ኮና እዩ ኩሉ ነገር ሰላማዊ ኮይኑ ክብል ዝኽእል ስለዚ ውሽጢ ትግራይ ዘሎ ሓይሊ ብምሉኡ እቱ ዘለዎ ውሽጣዊ ኣፈላላይ ትግራይ እንትትህሉ እዩ ምሕባር እውን ምፍልላይ እውን ዝመጽእ እሞ ንቀደም ዓድና ነውሕስ ዓድና ምሰውሕስና ከዓ ፖለቲካዊ ውሽጣዊ ኣፈላላይና ንፈትሐሉ መድረኽ ኣይሰኣንን ዘይኮነስ ማንዳቶሪ እዩ ሕዚ ንዓይ ኢለ እየ ዝወስዶቱ ምስ ህልውናኻን ድሕንነትካን ከም ህዝቢ ክትህሉ ምስ ዝቕበለካ ሓይሊ ተጻሚድካ ሓደጋኻ ምውጋድ ኣማራፂ ዘይብሉ ኣማራፂ እዩ ዝብል ንዓይ የቕኒየለይ ብዙ ሓድሽ ነገር የብለን ከም ግን ለይን ፍጹም ዶ ብጣዕሚ ደጋፊ ምዃነይ ንምግላጽ እዩ ማለት ፍጹም የድል ኣየድልን ምን የተሓተትን ቅድሚ ህዚ ኣብ ትዕት ቃውቃት ዝነበርና ተጋደልቲ ከመይ ከም ጠቕመና ንፈልጥ ኢና ውሽጣዊ ጉዳይ ናይ ባዕልትና ናይ ህዝብን ናይ ባዕልትና ናይ ትውድን ጥንካር እንኳን እንተኾነ ምስ ህዝባዊ ግንባር ይኹን ምስ ህዝቢ ኣምሓራ ዝነበረ ምድግጋፍ ከመይ እንደርጊ ከም ዘውደቐን ከመይ ከም ዝሓገዘናን
كلنا نفلطينا مالتيو سلازي تايو قدم 44 عام 47 عام تمرت عاوزي ارترا تدالي زنر سفيح ورار تحقاقينا تدين مكوتو ناي هزي ارترا قالسون مغوتات كغاطم نيريو ناي هزي تግራይ قالسون كغواتت نيريو بمول حيلون نزوا ግንባረት في ارترا نانا دحر عمت دمጽ نيرو ያው ቃልፍና خداخم نيريو كنواحو نيريو تقليل كوا يطفين ግን يدخم ينواح تقالسي يمرر متحقاز ግን كمي كم طقمنا حدا خلت امنت ገልጽ خليه نابنت بحبار نغبرو مغات نيرم بتعم صلا يدخمو نقالسنا ول بتعم يقلاطفو نيرم بتمساسالي نحنا اوذي نغبرو سفيح متقعتي نحزب ارترا نحزب ግንባር يحجزوم يقلاطفلهم نسوم زغبروم عبيت مدرخات عبيت وفرتاتون اؤذ ግበር متقعتات نأناو نوذي عريق قللنا نيرو سلازي بوانا توشت او طنكار خانه على خانه حزبان تزواوندت كان كواته خونه اتم دغغاف ناي حوار طلاي بحوار نقالسو يبال نيرو شعو ناي حوار طلا بحوار نقالس ينيرو هصم دبزول تتكيلو زرو زرو كن تماساسال ايو سلازي تمز نور غزف صلاتات اب ارترا اربعه اذن نيرم كم تعنتو صاي غلصو نحنا او هنا حقنا يوم مخاننا ونحقوساتنا هزونا يناس حنا نقالسنا ونفاطين ويو سلا تصمدو هذون كوصلالو انديام تصمدو بمقراص منغدي بقى انا ايزولكم انا زولكم سمعن بزول مطفو الرايا زنورم ودبات تقالسن تحز غويت وي تصمدون تقاريصو يو بمقراصو اب حزب ارتران اب حزب تግራይ سلا تزنرنا متحققاز ولا زنرنا فالاكم زلو خوينو تزنرنا متحققاز انت زقص نيرو نازو كل مدماي نازو كل قيم بقل ايمتااتو نيرو سلازي افتقالسون طعم وساني نيرو ايدلن بطعم اشنتي بطعم يدلن فرقان بتمساسال مسزم حرا نهزم حرا وكيلو بادن بحال درجت نيرو ያው ብዙሓት ኃይለ ሰልፉ ይሕግዝና ነይሩ ያው ናማ خل ሃገሩን ክንአቱ ሓግዝና ስለዚ አውን ተመሳሳሊ ዓቢ ምድጋፍ ነይሩ ስለዚ ጽምዶ ብጣዕሚ ወሳኒ እዩ እዝውን ክንቅጽል ኣለና ብጣዕሚ የድግፎ ብጣዕሚ የመስግን ይቀኒለይ ግዜን ምሕጻር نقدم كم زولكم محزنت እዩ محزنت زحشه مغلጽ እዩ ስለዝኾነ بزعبا محزنت حزب ኤርትራን حزب ትግራይን ኢልኩም ከም አጀንዳ ፈጢርኩም ክንማየጥ ምግባር بتعم استقدس حسابيو كم محزنت كاب سلام نلعل زعب نجر يلن جندازي دقاقيمكا بزح حزب بزلوك ساعة حتوريدو سفحت ميت كجبر اللون يجبأن كم وخمس جبر ما تسفى يجبر كم زلنا ناي محزنتن ناي سلامن ميت دما فرق دك أنستيو تزخون أون صبغي هذا خلتلو أجن كون العلي تزسا تفعلون صبغي نافتو قداي انت تنتلخو بزعبا محزنات انت توقع بزعبا سلامي نمنت اي حزي محزنات زبهال زلو بزو وقت زي انت توهيلو دما لجالمون بدن بقليصو ويو حزي حزب تقراي كم حزبي امنا يهلونا حدا قال لنا ابلع علينا بزحالفو عامتات صنتت تفصيمنا ايو ساله جغننت حزبنان سراويتنان ناوعل بريتوريا مسوسدنا يون ملكعو زغيره سلاحتاو صنتت حزوون يفصملنا له كاو حليفو دما بورار ملكع زيودو صنتت نخفصمو اب كل خبابتات تግራይ زواسن تاكيوم له حلمتاتهم باهغتاتهم حزب تግራይ مصناتن حزب تግራይ كم حزبي تبتاتينو كم كردي كتأف مقبار كم بايفرا كتأف مقبار بتقراوينتو كحفر من الناس يقولوا حزبك خون ناي مقبار اوكي علامه بقدمينا انتلو بزعبا محزنت مزتاين عبي وانين غيركا حزب خما يطول مقبارن نزي زدالو سبات زل عالم مسغانا يزغبو ስለዚህ እንተ አይ محزنت ንብረት ዘለና እዚ ጽምዶ ናይ ንግዚኡ ተጠቅምና ለኾን ይኽእሊ ተተክለኛ መግለጽ ኾን ዝግል محزنت እዩ محزنت مس حزب تግራይ مس حزب አምሓራ يدلي محزنت مس حزب ዓፋር يدلي مس ጎረባብትና محزنت مس ካልኦት ኢትዮጵያውያን يدلي بفላይ ኣብታና ሕዚ አጀንዳ ድማ محزنت حزب ትግራይን حزب ኤርትራን ንምንታይ ሕዚ ወቅታዊ ዝኸውን ሓደ
كم تولي جالم زغلصو ابزلنا يوم موائل ايكونن دو نحنا جينوسايد تفصيمنا بكل قص دقيقنا زلنا حزبتات ايكونومينا دخيمو محبراو نغرنا توالاشو حزون بعصوا سنسن نبل زلنا حزبي ولا تنكرات تخونس محزنت يدليكاي زلنا يخفل زمن كتواغات راح يكونن بسلام ايكونومي خا تحوي بسلام كتنبر بسلام كتنقد بسلام كتاطو كم سب نختلوطون محزنت يدليو بفلا يبانا دما حزي نتي اب قدمينا زلو ناي جينوسايد ناي صنتت على ما يود انا ينزبلون ممكات جدن حوكا ختدلي جدن محزها ختدلي جدن مسخا زخون كتدلي اقداس سلازخون نزي وعي اجنان وقتها اجنا ممصوم تخكلي من تزيل ناس محزنت يدلي نخالوت نرسع مالت يكونن وي نخالو محزنس مسي حزب ኤርትራ እንትን ተለና ናይ ህዝቢ ኤርትራ ሓይልታት ወይ ገለ አካላት ጥቅምን ጻባ ማለት ነው ይኮነ አው ክፉ ዋና አብ ጎን ህዝብ ትግራይ ጠጠው ይለም በኩል መዳይነ ዝሐገዙና ዝለዓለ خبرት ተለና ትምትሕጋሱን ተጠናኺሩ ክቀጽለሎ እዚ ግን በዋጋ አዳጋ ናይ محزنت ክኸውን አይግቦን ሕዚ ግድን محزنت የድለና ዝባሃሉ ዘሎ ምክንያት ሓድሽ ነገሩ ነው ይኮነን ቀደም ውድብ ህዝባውያን ሓርነት ትግራይ ትምስረት ጀሚሩ በይንኻ ቃልሲ ጀሚር ካሙዳ ስለዘይካል محزنت የድለኒ ኢሉ ምስ ጀብሃ ጀሚሩ ምስ ህዝባው ግንባር ጀሚሩ ምስ ኢሃፓ ጀሚሩ ምስ ጠራና ፊት ጀሚሩ ምስ ካልኦት ነተቃልሲ ዝሕግዙ ሓይልታት ኩሉ محزنت ሞኪሩ وحات حمشت برجيد ناب إيرترا انتلئخ هزباو جنبارون برجيدات ناب تجراي نام أخل عد انتلئخ ترى حزينة تاين برا ناي حوار صلاة نيرنا ناي حوار صلاة درجي ججف حيل زنورو درجي كندم سوس لازق بنا تحقق زنا تزيدم سيسنا دليت هزب إيرتران باهجي نتصانت هزب إيرتران باهجي تجراي زي سخا قدن كنت تحقاقز نيرونا تغيرو دما ابوان محزنت لعلن تحتنا ينورون كل لماص نيرو ما يكالن كل محزنت نبيهرا وراحه ختبل تشكمو اندا تشكمكا بلزب كتفتحو بلزب اندا فتحها زخيه سلازدمره بلزب زفتح نجر نيريو كل شعب بسلام او من مالت زكورا خو حدغر اينبورون مالت يكونن بوغن حوحات بإيرترا زلو حيلي نهزباو جنبار دمسيسن عنان تمزيو نصانت حزب إيرترا يخلف طرح زيكونس دليتن مسل عرسه وسان حزب تግራይውን ስለዝخلف ግድን ከይድናኽ ንሕግዝ ዘለና ካብ ንኽልትዩ ህዝብታት ዘለዎ ረብሓይ ብገስ መትከላው ድማ ነይሩ ዋላ ሓንተ በዚ ሕዝቡናው ብምስታፍና እንኾርዐሉ እምበር እንሓፍረሉ ታሪኽ አይነበረ ክልትዮም ውድባቱን ንነጻነት ኤርትራን ንመሰል ዓርሰ ውሳነ ህዝብ ትግራይ ዝገበርዎ محزنت ندرجي عدمي محصار وسان ترى تزاويتو بوينا زخرع تاريخنا ودنا حفرلو نجار يكون نوعينا هنقبلو زقبلنا ابزو اقرا من قدي انت هيوت زبلتا تمحزنات بدن بقليصه قوقاح قلز بلتا بصاي قوقاح حفتو كلتيو حزبتات كلتيو دبات بزغبرنا حوار قالسي بناي درجي اوق استسو انبر بتزولتو من قدي يكونن مقراو مسون يدلي اوغي تسوين تمصنتلو درغ عصي نيرو نفرت الساتيفو نخلتيو ودبات كغد ابز غورو غز تسوي بوته تحزه صبقي توانا زغدسن انت اي حزي قدم حزن نبر محزنتنا امنقو حزب ايرتران حزب تግራይን ጽኑዕ محزنات نيرو حزون تمحزنات يتناخر تلتلو زي حقوس من يوم تنا علامات بزغبا سلازغلصو مقربتون كالاتون غليصم انمن يوم زي حقوس انتيلنا حزون
أمونغو خلتو حزبتات حونات محزنات تتفتيرو نعوم يقود إلوم زحاسو بقلصي وانقاون تزاري وميم تمرات نقرت راح يكونن مقاب حديث بهالتا إلو قال بقال እግዚአብሔር ንዓና ኢትዮጵያውያን ንክፈትወና ኤርትራውያንን ተጋሩን መባአሱ ይል በግልጽ ተዛሪው ኤርትራውያንን ተጋሩን ዝተባአሱሉ ግን አይነበረን መንግስት ኤርትራ አብጉጉይ ናይ ኢትዮጵያ መንግስቲ ናይ ውግ ፖሊስ አትዩ ዝነበረ ቂም ንምውጻኢሉ ትጆነሳይድ ኣብ ትግራይ ተፈጺሙ እዩ እዚ ግዜ እንትህሉ ዝርሳዕ አይኮነን ዝሕተተሉ ክሕተተሉ ፖለቲካ ግን ሕዚ ዘለና ዋኒን ግን ኣብናይ ህልውና ሓደጋ ወዲቕና እንተለና ምሕዝነት ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን የድልን ትንብል ተለና ግን ተራ ታክቲክ አይኮነን ተራ ቡኡ ክንጥቀም ካብ ምድላ አይኮነን ኣብ ትግራይ ኩና ማሎ ኤርትራ ኩና ማሎ ኣብ ትግራይ ኤሮፓሎ ማዕዶ ይህልዎ ቤተሰብ ኣብ ትግራይ ትግርኛ ተዛረበሎ ኤርትራ ትግርኛ ተዛረበሎ ሓደ ህዝቢ እዩ እዚ ብናይ ምኒልክ ሽጣራ ዝተበታተነ ህዝብ እምበር ሓደ ህዝቢ እዩ ሓደ ባህጊ ዘሎ ህዝብ እዚ ተሓብር እዩ እምነትን መትከልን ብምብጋሲ ምሕዝነት የድል ዝበሃል እምበር መከራ ስለዝመፀ ጥራሕ እውን ኣይኮነን ወራር ስለዝመፀ ጥራሕ እውን ኣይኮነን ናይዚ ህዝቢ ባህግን ድሌትን ሓደ እዩ ኣብ ኤርትራ ሰላም እንትህሉ ንሕና ንዓቢ ንሶም ይዓብዩ ንግድ እንትህሉ ናይ ክልተ ህዝብታት ንሕና ንዓቢ ንሶም ይዓብዩ ልክዕ ከምዚ ዝበለ ምሕዝነት ዓፋር በመሓራን ትድገሙን ሰላም እንትህሉ ትግራይ ተዓቢ ናይ ህዝቢ ትግራይ ባህጊ ኣብ ናይ ህዝብታት ሰላምን ራህዋን እምበር ኣብ ናይ ህዝብታት ግጭት ኣይምስረትን እዩ እዚ መሰረታዊ መትከል እዩ ዘብግሶ ገለገሊኦም ከም ዝብልዎ ምንተ ጥቕሚ ህዝባዊ ግንባር ዝበሃል ውድ ወይ ህግደፍ ዝበሃል ወይ ምንተ ጥቕሚ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እውን ኣይኮነን ምንተ ናይ ኩሎም ህዝብታት ረብሓ ተባሂሉ ዝግበር እዚ ከመይሊ እንዳማዕበለ መፅዩ ነዚ ምሕዝነት እዚ ኣመራርሓ ትግራይ ዝተፃወቶ ብፅሒት እውን ምንኣድ የድልዩ ከባእሱን ኣይደልዮም አንጻር ኤርትራ ክንስለፍ ይደልዩ አንጻር ማሐራውን ክንስለፍ ይደሊ ኣይኾንን በቲኹን በቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበፅሐ ጆኖሳይድ ዘይንደራደረሉ ተሓታት ክህልዎ ዋላ እኳ እንተኾነ ሕዝውን ግን ብስምዒት ኣይንኸድን ባሕሪ ዝደሊ እንተኾይኑ ባሕሪ ህዝቢ ኤርትራ ባዕሉ ተቓሊሱ ባሕሩን መሬቱን ዘምለሰ ህዝቢ ኤርትራ ን30 ዓመት ክቡራት ደቆ ከፊሉ ዘረጋገጾ መሰል ዓርሰ ውሳኑ ነፃነት ተምጽኢሉ ኣሎ እዚ ምስ ዝሕድግ ዝኾነ ሓይል ምትሕባር ነቲ ዝተቃለስካሉ ዓላማ ምሽረራፍ እዩ ገለገሊኦም ካብ ትግራይ ዝበቆሉ ጽግዕተኛ ምብስባስ ዘጥቅዖም ሰባት ወደብ ባለዎ ባሕርታት ባለዎ ህዝቢ ኤርትራ ይግብኦን ዝብሉ ኣብ ከምዚ ዝበለ እኩይ ነገር ዘይ ምስታፍ መትከላዊ እዩ መትከል ይዝሓትት ገለገሊኦም አሰላልፎም ዝቀየሩ ናይ ገዛት ደርብታት ናይ ወረርተ ተሐሳስባ ዝሓዙ ዓሰብ ባናህና እዩ ዝባናህና እዩ ህዝቢ ትግራይ ኮም ኣይኮነን ዝብል እቲ ህዝቢ ኤርትራ ተቃሊሱ ዘረጋገጾ መሰሉ ብዘይ ምሽረራፍ ይሕለወሉ እዚ መትከላው እምነት ናይ ህዝቢ ትግራይ እዩ መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ እውን ካብፍተለው ካብ መትከልዮም ክብገሱ ዝግቦም ስለዚ ኣብዛ ሓለፈ 5 ዓመታት ዝነበረ ቅዋም ክንኮርዐሉ ዝግበአና ቅዋሙኒ ንሱ ዝወለደ ከም ዝበልኩሞ ናብ ዝለዓለ ምሕዝነት ዝሰጋገር ዘሎ ስለዚ ሕዚ ኣፍታ ዘለና ወቅቲ ኮይና ህዝቢ ትግራይ ናይ ህልውና ሓደጋ ኣብ ዘለሉ እዋን 40 ሚእታዊ መሬትና ኣብ ወረርቲ ኣብ ዘለሉ እዋን ሕዚ እውን ክነጥፈኩም ኢና ከም ህዝቢ ክነጽነትኩም ኢና ዝባሃለሉ እዋን ምሕዝነትካ ምጥንኻር ብጣዕሚ መሰረታውን እዋናውን ጉዳይ እዩ ኣብዚ ጉዳይ ዝዓሙ ሰባት ድማ ምስጋና ይግብኦም ጥራሕ ዘይኮነስ ክንሕግዞም ዝግበአና ሃፍታም ዝብል ደራፊ ዝብል ጋዜጠኛ
ربح يقدس يزبل كله أبز سنة علامة عسيلو كسرح زقبويو مريتنا لو ألاو مريتنا توم راحتات تقراي زبهالو ناي تصدر وحلنا ناي يكون مرة وحلنا زي تملس مريت لنا بتحت ورت زلوا حزب لنا زيهم كلهم نمملاس يتم حزنات بتاع قداس سلازخنا حزون كم تمالي مسكن حبرم زقبنا حزبتات مد ما حدا مسكون زخنا حزبتات محزنتنا متنخرن زي محزنت زي بزتتنخر من قدي نابزل على درجه موسادن وعال حدر زي بلو كل فتاو تقراي صعب وزقبا سناي تكباري كبلي دلي غندل أكلت نجار ترحي حساب كبدلي عري مع معذر لي ناي ميديا أكلاتون بدم خسر حل زقبا نجزين إشياء ميديا أم ترخيهم زلوا حصر جزء سلزنا وراي إن أمبر كل ميدياتات نخل ميديا خفتيه أفتا صمدوا تملكات I think قصالي بمنجست درجة أنا وزخنا سمعنا كعب خلا سنة دا خوون كله زخنا سيامة استراتيجي زخنا سيامة خوي خلقن صمدا مالت استراتيجي كاوي ركم مالتي ويك استراتيجي كاو مسرت جبر محزنات مالتيو كلتا مسرتها ونجاراتي الناس زيادة في أنا نازلوها قديم جمر ولا نحنا ونسخنا وريكم لان شيء خندق صرح زقبا دي صرح زله زقول لنا غير له خالي غداي كوينو نحنا وزينو قع زلنا نزرارو زلنا منغست تግራይ نسرحو زاوين حرة تግራይ نسرحو كالتنا هيز تግራይ ناي سيفل ناي بوليتيكان وداواتات نسرحو وسرح دفيت نمغبار نمحجازن او زخونه يخون ناي منغست اكال زيلنا بولقا خم تغارو امنغو خلتيوم هزوتات امنغو غراوت هزوتات تግራይን ام وشت ኢትዮጵያ ያሉ ካውሽት ኢትዮጵያ ካው ኢትዮጵያ ወጻይ ይኹኑ نهست تግራይ فتاو ناي مبزحن صلاء ناي مقناسن بعرفه توغسه زغبر دفيتي منقسقاس سلام يو خلتي ايرتراوያን ونلو احنا ونلر اتودب يخونت منغستي كاوزين عقب نخسرحون كاو يا امنيه منغست تግራይ بقبر يسرح له نبر منغست تግራይ دليتكم زلو ግን كعانت حق منغستنا يتهاجرن نوعل بريتوريا بزي صا طنقق زلو سرح لي تودو هزايان حرنت تግራይ تاي سريحهم تاي قري قصالي او اوانو نو غزين نريو غداي يخون مالتي سولو ما انت تفطير زلو مدرخون ناي كلتيوم هزتات فلانا هزي ارترانا هز تግራይን زلنا بمهر درجه زليهم بوليتيكا وداواتات ون كون ولقهم بوليتيكኛታት كالت مهراتون من منغستهم من ودومن دفيت المغار كاوزين عقون خعبن مغاري قند علامات صمدو كينات بسلام ناي متكاي قند علامات صمدو صلء بفقر ناي متكاي قند علامات صمدو فتاوي ناي مبزح صلاي ناي مقناسي كبا ناي مفنصحي ጨኒቁና ጽحنغو سرعه الصقنا خيورنا زخونه صلاء خيورنا كابزول نجزياو تتقيمنا ندوريو أيكونن صمدو مالت زهزوزي زخل عمتات بحادة تسوي تقاليش درج ذا أكل سرعة وجدو بخلتي جذب زلوا مرحة سحتات تسبوز جورد الله مسيلوهم تسبول كيجون هلخن انتس بخالي من قدي كون وداتاتو ناي بوليتيكا ودات انتس رحق زي مرأي شورت سايت مخان زهزوزي خسر رأينا زرخ عوتنا ورقة تغيريه أحد مقابر كم زي تقاري أبصر إنه يريه تقرأي بالعلي إثيوبيا بالعلي إرترا مزجوية ولا عبتون عوتة يكون سكسارة أخوينا إرترا أنا بالعلي تقرأي مزجونا ولا إثيوبيا مزجونا يزودون عوتة يكون سكسارة أخوينا رأي وخري تهزي رمها قرم حفظ خالق رمها قرم التماري رمها قرم حراسم زمنا ونورن زخال هزبي بسنك زي كوينات سلام بفلاي دحري كوينات إتي إرترا نوزي زلن تطري وتحزن يخم أو كوينات زنا رأيه أو وارديا زنا رأيه عدنا لمعه أما أخل هاجرنا لمعه سجنا بوردر كوينو
ዋርድያ ኮይኑ ዋርድያ ፅልኢ ዋርድያ ኩናት ኮይኑ ኣብ ሽርሒ ፀላእቲ ኣትዩ ናተዋረደ ዝመፅእ ህዝቢ ይኣኽሎ በቃ ሕዚ ርእይዎ ክትርእዮ ከምዚ ዝበለ ኩናት ምቅራብ ክህሉ ከሎ ገረስርናይ ብክልቲኡ ምሽጋትን ኦራላትን ዝጓየሉ ነይሮም ሕዚ ገረስርናይ ክዱ ማእኸል ይሕዚ ፀረና ክይዱ ማእኸል ይሕዚ ራማ ማእኸል ይሕዚ ቦርደር ተይኮነስ ትናይ ክልቲአን ሃገራት ናይ ልእላውነት ቦርደር ኣይኮንኩን ዝብል ዘለኹ ኣነ ብኣንፃር ፅልእን ብኣንፃር ተበላዕናን ጠፋእናን እዩ ህዝቲ ህዝቢ ቆልዓ ገዛ ገዲፉ ብሰላም ወፊሩ ሓደ ስፅሑ እዩ ዝምለስ ፅምዶ ማለት እዚ እዩ እቲ ካልኣይ ግን ነተጋሩ ዝህልዎ ትርጉም ሎማዓንቲ ኤርትራውያን ዝመልከትንኦም ገዲፍና ነተጋሩ ዝህልዎ ትርጉም ግን እዞም ነባራ ተጋረልቲ እውን ገሊፆዎም ምሁራት እውን ገሊፅኩም ኣለኹም ተጋሩ ህዝቢ እኮ ሃገር የብልናን ተጋሩ ህዝቢ እኮ ክልል የብልናን ተጋሩ ህዝቢ እኮ መንግስቲ የብልናን ኣብ ዓለም እንስምዐሉ ዲፕሎማት የብልና ናብ ትግራይ መፅኡ ዝቐርፅ ሚድያ የለ ዝፈፀመና ጀኖሳይድ ምዕራብ ትግራይ ኩሕዚ ናይ ዓለም ሚድያታት ናይ ዓለም ትካላት እንኮ ይኣትዎ ገንዘብ ተኸልኪልና ገንዘብ ዘይንሕትም ፓስፖርት ውፅኢና ከይንኸይድ ፓስፖርት ዘይብልና ዓዲ ዘይብልና መንግስቲ ዘይብልና ክልል ዘይብልና ሕጊ ክነውፅእ ዘይንኽእል ቤት ምክሪ ዘይብልና ፖሊስ ዘይነውፅእ ኣብ ፀላእይና ዓዲ ከጥፈአና ዝኽእል ዓዲ ንነብር ሕዚ ከዓ ንምንታይ ብሓደ ገፅ ጫፍ ትኸፍት እሞ መሊኡኹም ዘይትጠፍኡ ንምንታይ ንምጥፍኡ ዘይጥዕመኒ ኢሉ ህራሲኡ ንዝሓድር ስርዓት እዩ ሰዚ ናይ ሃለዋት ሕቶ እንተልዩና ኮይኑ ኣብዛ ናይ ሃለዋት ንክንነብር ዝሕግዘና ትማለ እንታይ ነይሩ ብዘይግድስ ሓደ ሓደ ክጥቀምሉ ዝደልዩ ጀኖሳይድ እንታይ ገይርኹምዎ ከምዚ ምስ ዝገበረ ከምዚ ምስ ዝገበረ ዝበሃል ኣላ ከም ተጋሩ ደፊርና ክነልዕሎ ዝግባእ ዝተፈፀመ በደል ጣዕሚ ከቢድ እዩ ዓቕሚ ኣብ ዝረኸቡናሉ ሓደ ጀነሬተር ኣምፂና ክንከውን ንኽእል ዕድል ኣብ ዝረኸቡሉ 20-30 መኪና ብሓደ መኪና ፅዒኖ ወሲዶም ክኾኑ ይኽእሉ ቁፅሪ ሓደ ይብዛሕ ብዘየገድስ መጠኑን ስፍሓትን ይፈላለ ብዘየገድስ ክልተይና ክንጠፋፋ ኢና ፀኒሕና ኣኽሲርና ኢና እቲ ህዝቢ እዚ ስኢልካ ይሕለፍ ይሕለፍ ትበሃል ኣይኮነን ፖለቲካዊ ልዝብ ተገይሩ ናብ ስርዓታዊ ሚኢጥ ተገይሩ ፖለቲካዊ ፍትሓይ ክግበረሉ ዘለዎ ብይቅርታ ዝሕለፍ ብይቅርታ ብምሕረት ዝሕለፍ ብምሕረት ብተሓታትነት ዝሕተት ብተሓታትነት ግን ግዜ ኣለና እዩ ሕዚ ሓደ እንተ ሓደ ክንተሓጋገዝ ንኽእል ኢና ግን ግዜ ኣለና እዩ ሕዚ ክንከሓስ ንኽእል ኢና እቲ ዘሎ ግዜ እዩ ዝነውሕ ዝሓለፈ ኣይኮነን ልባዊ ግን ክኾነ ኣሎ ኩናት እንትተርፍ ንበኣስ ወይ ዝኾነ እንትኸውን ኣይኮነን ልቢ ለባማት መራሕትና ኢና እዚኦም ፅዎ ንሕነ ፍደዩ ክብል ከሎ ብልፅግና ሕነ ዘፍደ የብልናን መትከል ስራዕና ኣብ ናትካ መፃወተ ይኣትን ኩሉ ከሎ ጀነራላት ትግራይ ናይ ሕወሓት መራሕቲ መራሕቲ ሰራዊት ትግራይ መራሕቲ ሕወሓት ብናልባሽ ኣብ ሂወቶም ካብ ዝወሰንዎም ዓበይቲ ውሳነታት እቲ ሓደ ውሳነ እዚ ክኾን ይኽእል እዩ ናይ ኣርሒቕካ ምሕሳብ የድሊ እዚ ኣቂም ዘይምንባር የድሊ እዚ ኣውሮፓ ሃገራት ዕድሚኤን ልክዕ እንስሳተን ውጋእ ኢና ቀዳማዊ ኩናት ዓለም ኣብ ካልኣይ ውጋእ ዓለም እውን ማለት እዩ ኩለን ረእይዎን ክትርኢ ኤስያ ረእይዎን ካሊእ ረእይዎን ግን ሕዚ ጀርመንን እስራኤልን እኳስ ፍቕሪ እየን ንሕሉፍ መልክዕ ትሒዘን ኣቂመ ይንበርን ኣብ ምጥፋእ ይንበር ናይ ግዜ ጉዳይ እምበይ ሰዓርን ተሰዓርን ዘይህልዎ ዘየዛሩ ኩናት እውን እዚ ባይዘው ስለዚ ሓንቲ ግን ዕንቅፋት ኣላ መንግስቲ ትግራይ ክገብራ ዝግብኦ ንመንግስቲ ትግራይ በብርኩስ ክዓጣያ ዘለዎ መሓውር ንሓቶም ዘይሕጋዊ ዝውውር ደቂ ሰባት እዚ ናይ ፅምዶ መንገዲ እዚ ናይ ርክብ መንገዲ ብዝድለ ከይኸይድ ዓብዪ ዕንቅፋት ኮይኑ ኣሎ ለመሆነ ናብ ቦርደር ከባብታት ከይዲ ነይረ ኣነ ካሊእ ስራሕ ይኸይደን እዚ ኢለ ይኮንኩ ከመይ የለየላ እቲ ህዝቢ ንሓቶ ይሕጎስ እሞ ግን ስግኣት ይቕምጥ ብጣዕሚ ዝሕዝን ነብራማ እዚኣ ጠቂሰ መምህር ትኸውን እያ ኣብ ሰገር ራማ ዘላ ሓንቲ ትግራወይቲ ኣፍታ ወሰን ሩባ እያ ሓፍታ ማዕደ ዘላ ሞይታታ ምስ ሞተታ በቲ ዝነበረ ናይ ፅልእ ስርዓት ክትከይድ ስለ ዘይትኽእል እቶም ዝድበሱ ናብቲ ቀልቀል መረብ መፅኦም እታ ፅንዓት ይሃኩም ትብል ሓፍታ ኣብቲ ሓደ ቀልቀል መረብ ኮይና በትግራይ ገፅ እቲ ምክንያት ናይቲ ኣይስማዓን እቲ ናይቲ ምክንያቱ ፅንዓት ይሃኩም እውን ኣይስማዓን ብኢድ ብምልክትን ግን ፅንዓት ይሃኩም ምዃኑ ትፈልጦ ደኒንካ ማለት እዩ ንምንታይ እዩ ህዝቢ ከምዚ ተፈሪድዎ ኣነ ምስ ህዝቢ ኣምሓራ ክራኸብ የብለና ተጋሩ ግን ምስ ህዝቢ ኣምሓራ ከይንራኸብ ኣነ ምስ ኤርትራ ክራኸብ የብለና ብስዑድ ዓረብ ገይሩ ብቱርኩ ገይሩ ክንደ ሽምግልናታት ዘረባታትን ከም ዘለን ንፈልጥ ኢና ምስ ኤርትራ ምስ መንግስቲ ኤርትራ ክዓራ
نحن هنعرقنا يدلي الناس قرية نخلت حوات كن كرخا يدلي أفتسوا من زنوركم تفلتوا خير حدا كونريال لا إرترا سراوت كويني مرح كفلوت على عزايت كعناتنا لا تقرأ سراوت كوينا قاليا أدي أو تقرأ سلزلة كل تيوم كوي مقرأ سرنا يفت بوردر كوينا كنت تقوس نيرم زخوي ناسي تزقصل لا إرترا نا عالم نهاجر هنس سرعة الله ترخلهم أو نهاتهم ينعتون نا عالم لله ونتلهم أو نا عالم ينعتون محزن نتقرأ يخل كلن لمعت حير كامل لمع قرأ يخل كلن نحارس على حير كام مكاتن حير كا زمت ففاء زمن زيو كم هزم مدحنقل أي خل كلن مالتي زي أخوينا بفلاي بوجن تجارز ولا بدفرت كنول العلاج جب الناجن سراوت إرتر حزة وقال وتاتات أيقنا يوم يعني دحر كل يد اليوم نبضون خد يد اليوم هذا تقرأ بدرس ولا خوعل هذا إرتر بدرس ولا خوعل يد اليوم جن بحيلتها تودو بجانتها تودو زتودو مسا قرت له كم أمر راسه زحمكو سراوت إرتر تروتات ساتن تلاقي قوان نزو وينجلزي تودو وينجلزي مكره خوينا تكار بعتهم قص يلن يقولكن بعتهم بعالم بيقومقوم وقانتاتن مسارعن تودو يم بايزوي زحزني زي صلاله صليل نتصمدو فاز بخلتي وغن زله بخلتي خاو زله هستات وينجلنياتات ناي مقلاس عريت سلام نخعمق ناي مغار يدلي قصالي اب كاوزين عقم مهرات كاتوت ناي قيح بحر زولكم وت غزع زولكم بايزوي طعمي امبورطانت العلا من يبزاد حريت نبره بروبور لتزيت مريح ግን حدغاون حيزو مصي بلصقنا يسرح لي زله ليلاو نتحيسون غزعت حيسمنا لبزي يله ነገር سو بروبور لتزيت مريح ازي بسقات ري وعدتاتن كله يخل يوم سو نسلام مخانو لمعت مخانو نخالت ناتنا صمدس نهزم حرس سقات يكون نهز عفار سقات يكون نهز ኢትዮጵያ ሰላም يكون ትግራይ ሰላም ተኮይና ኢትዮጵያ ሰላም ተኮውን ቀርና አፍሪካ ሰላም ዝኮን ክልቲያን ህዝታት ሰላም ተኮይኖም እዮም ሶ ንኢትዮጵያ ተጠቅም ንአፍሪካ ተጠቅም ቀርና አፍሪካ ተጠቅም ኢና ንሰርሕ ዘለና ሰላም ኩሉ ግዜ بهايمانة حتيات كوينة يفلت بحقون وينجل كوينة يفلتن سلازي بدنبي بسنا سرعة زي تمرح مهراو بزخونة زي تمرح ودبلوماسية زي تصرح له هاجراتون بسقة الطريقة نو كانت أول حيز خمس سلاز غير كل يوم هستات كل يوم منقستات بسنا سرعة كمرح هو اللوز ولقن إحنا وصعتنا نقرب إذا قطع مزيماتي غني له بتعمي خستاي كوين سلازل له أنا بزح يزارب مبرز اليوم ونتبتاتهم بزح سلازل له ميدياتات جن من الوقت رئيسي انترليهم تاي أو زي سلازي صحفنايو هزبتات أو حلوف تشغيلهم متعد لهم كتسأل متو أيك بأن زبر رئيس تهاكم وصوب مسلني مغنياتو إذني زين ولا لزلنا مغنيات نتي ركب محزنات ندحريت كمال الصغير سفحنا يمد نجار سراحتي يسرح سلازلو هزب قاع نقيحو خونو نسلازلو أنا أب حد نتوتات راح يخزارنبر بزح بتعمق ستايل سلاز هنا جزون سلاز وسدنا ناي مجمريا نتوي كسمرو لزللي زي محزنات ركب تصمدو حزبتات شمو بستفلالين صواعي بزي قدس نسال ساي وجن نموجدا ويكا أبلغلي سال ساي أكل ناي سقات منش نمخان أيكونن كندو علامو كندو علامو حزبتات زنورهم تأجم فتحهم نانور تمليسهم متأي بروح تصفهم كقامتو مقباري إزي أيكونن زيون كتجورو أي تقولون زبل حيل تليجن تزنا أسا ناي سلام بحق ناي هزتات شوف له أصله زلوا مقطعمون كدلي مالتي زي قلت سخون الله كلا ينتوي إزركب زي استراتيجيكاوي إيو نمنتا استراتيجيكاون ولا زلنا ركب سلام يو اندحرلنا خوينا سلام ناي هزتات استراتيجيكاوي روحاي ركب ستاون مرققعن مفتاريون تيلنايو ستان مرققعن استراتيجيكاوي ناي هزبي روحايو إذا ركب زي هزبتات إكونومياوي روحهم كرقاق صلو زخولو ناي زمناوي نيقدي انفستمنت مسرت من صافي تيلنايو وزي استراتيجيكاوي روحايو مبقسي خاعة برقت تحلف مدرك كنقنقمو لنا جن مبقسيو بهجيو بهجي ناي حزبتات السلام بهجي ناي إكونومياوي السلام ناي حزبتات بهجي ستاوي وحسنا مركب ناي حزبتات بهجي زوبقسو زي
ክርዱልና ንደሊ ምናልባት ገገሊኦም ባዕሎም ዝኣተውዎ የመናውን ብቂም እምሮኦም ተመሪዙ ንድሕሪት መምላስ ኣዊዎም ብምቕጻል ብምጥፋእ ዝብሉ ኣካላት ክሉ ይኾኑ እዚኦም ተተመለሱ ጽቡቕ እየ ዝብል እቶም ናይዚ ምንጭ ዝኾኑ ሓይልታት ግን በልሕ ናይ ረብሓ ጎንፂ እዩ ህዚ ተፈጢሩ ዘሎ ኢትዮጵያ ሶ ንሕና ንብል እዚ ናይ ረብሓ ጎንፅታት ክፍትሐሉ ዝኽእል ዕድል ብጣዕሚ ሰፊሕ ዘሎ ናብ ባይታ ንምፃእ ንረዳዳእ ተዘይኮይኑ ግን ደርሆ ሓቲራ ብትረኽቦ ተንኳል በብታራ ከምቲ ሰለስተ ውዑር ዝበሃሉ ነገር ከምኡ ክንሕጠኩም ኢና ዝብል ግን ግዜ ዝሓለፈ እዩ ኣይከኣልን ስሕተት እዩ ሕደጉ ክንብል ይግባእ ይመስለኒ ካብኡ ብዙሕ ግዜ ክነብል ዘለና ህዝብታት ኣብ ምንቅስቃሶም ክጋጨው ይኽእሉ ትቐንዲ ነገር ንግጭት ከመይ ይሕዝዎን ከመይ ይኣልይዎን ዝሓለፈ ኩነታት ደጋጊምና ኢልና ኢና ነቲ ዝሓለፈ ኩነታት እውን መልክዕ ብዘለዎ ንምፍታሕሲ ኮፍ ክንብል ኣለና እቲ ናይ ሰላም ሃዋህው ክፍጠር ኣለዎ እዩ ትቐንዲ ነገር ማለት እዩ ሶ እቲ ኣብዚ ነፍቲ ዝፍጠር ፀገም ከፍትሕ ዝኽእል ኢንቫይሮንመንት ንፍጠር እዩ ኣብ ምንቅስቃስ ግን ኩሉ ግዜ ምግጫው ኩሉ ይኽእል ንኡ ከመይ ትፈትሖ እዩ ማለት ዝለዓሉ ነገራት ሓደ ሓደ ስለ ዝነበሩ እዩ እቲ ርክብ ተፈተወ ተፀለአ ምስ መንግስቲ ይኸም ዘሎ ሞኪርናዮ እኮ ዝሓለፈ ምስ እከለ ኣብ ህሉና እከለ ዝምድና ይህሉን ተባሂሉ አይዲዮሎጂካል ዝኾነ ጠማምታ እንታይ ከም ዝገበረና ንፈልጥ ኢና ማበይ እንታይ ተሰሪሕ ዘድምዕለይ ዝብል ሞገስ ክልዎ ዘሎ ሰው ሽርፍርፍ ገለ መለ ዝበሃል ነገር ኣይሰርሕን መንግስቲ ኤርትራ እዙይ ክርድኦ ክኽእል ኣሎ ዝመፀ መንገዲ ክግምግም ኣለዎ ብዘይ ምሕረት ኣሕና እውን ክንግምግም ኣለና ኩነታት ይቀያየር እዩ ዘሎ ዓለም ትጠልዎ ፖለቲካዊ ልዝብ ክንገብር ክንክእል ኣለና ናይ ህዝብታት ረብሓ ኣግምት ክንእቱ ኣለና ወዮ አንዚዝና እንደንዚዝና እንበርኮ ጆኖሳይድ ንህዝቢ ኤርትራ እውን ተኣውጅ እኮ ህዝቢ ኤርትራ 3 ሚልዮን ይኾን በዝሑ ኢትዮጵያ 3 ሚልዮን ትወልድ እያ ስለዚ በዚ ጌርካ ጥፊኻ ተዓድም ቁፃር ይከኣል እውን ኮይ ተባሂሉ ከምዚ እናተባሃለ እናተዘረብካ እንታይ ኢኻ ትገብር ዘለኻ እዚ ስርዓት እዚ ከዓ ብባህሪኡ ዘይቀየራ ነገር ዝገብራ ይዛረባ በቃ ይሕብጥ ጭፍጭፎኩም يغطفوكم يبل يشفشف النوتات بخي اخين يبل يبكي هذا عطفوكم يبل من عين بوچو زحصفي ስለዚህ እንታይ ዓዚሙ ከም ዝሓዘና ኣነ ክርደኒ ኣይከኣለን ሓደ ዓቢ ነጥብ ክስተኻኸል ዘለዎ እውን ዝመስለን ብቐጻሊ እውን ናይ ደቂ ኣንስትዮ ጉዳይ ትክክል ኣብዚስ የለን እዚ ክንሰርሐሉ ዘለና ይመስለኒ ናይቲ ውግእ ናይቲ መከራ ናይቲ ዓፀቦ ዳርጋ 80% ከማሰነን ግን ኣብ ምፍትሑ ወዳት ጥራሕ ሰውን ጥራሕ እናተጓየና ብዙሕ ግዜ እዚ ክድገም ዘለዎ ይመስለንን ክንሰርሐሉ ዘለና ይመስለኒ ብስሩ እውን ፀገም ተልዩን ወሪድና ክንሪኦ ዘለና ኢለዚ ሓስብ ካብኡ ዝርከብ ክንጅምሮ ከለና ናይ ህዝታት ልኡላውነት ተዓንቶ ዝበልኳ መትከል ብዘይ ሸራርፍ እዩ ንሕና ኣብ ናይ ኤርትራ ጉዳይ ኣብ ናይ ኤርትራ ልኡላውነት ወላ ሓንቲ ሕቶ የብልናን كم إلنا نهلنا عدنا حزنا روح حزبتنا خنرجاجز نخيل إلنا نأمن سلازك كألون مالتي سلاز زينوفتين سجن كفتر زغير قداي بتنك أخ تحزلوا يمثلني حزب إيرتران حزب تجراين بوزح من قد خمس زامد فلوتيو بقانكو الزامد الله سهول لنا كنا مالو تجرينيا الله خالتهم كله يقولوا وزي كم زلوا قبول جيرنا ني للاونتن نتي أو زلوا بوليتيكا وخناتات ፀገም ክፈጥር ዝኽእል ኩነታት ክንሰርሕ ይብልና በቱ አንፃር ቦገን ስለለውን ክትንቀቀለሁ እዚ ዓቢ ጥንቃቐ ዘልዮ ይመስለኒ ነቲ ርክብና ኢለ ከተቃል ዘለልኩም ኪዳን ርም ብሎ يغنيلي بصاي ورش تساتفتون ازينا نمسكن تي زغبكم سفيح حساب بتاع حناصيو نشي غزي ولا وسد تبلنا ግን ግዜ ክንወስደሉ ዝግበአና ዓብይ ዋኒን ስለ ዝኾነ ንትዕግስትኩም ደጊመ ይመስግን እሞ ኣነ እውን ተወሰነ ከመጠቃለሊ ይኽበር መብዛሕትኡ ተላዒሉ እዩ ሓንቲ ወስ ዝበለት ጉዳይ ነይራ ኣብ ማሕበራዊ ሚድያ እውን ኣብ ዝተፈላለዩ ሚድያታት እውን ትቃላሕ
تمالي ويكع قدمي بريتوريا بزنبر وان كم تفلطوا كاب إيرتراويان حواتنا اللعلي أو جن حزب تجري دوز ولا حزبي يلن أفتوان صبابا مالتي لعلز خونه حزبي ويكع لعلز خونه ليك ني عالمنا أو جننا مسانا زحزنو حزب تجري تخيون هالله موطن مأتون سئننا هالله بتأميت كرجف خبا توصين لنا هالله جنزو زواتو حاجة زجور مسانا زحزنو حزنكم حزننا يزولو إرتراوين حواتنا يوم including شعوب صار منجس إرتراز نورون هاي إرترا تقاومتو مالتي دحرب بريتوريا ناير رأي لو تغيرو دحري بريتوريا توم مسانا زنورو تقاومتنا إرترا ناوغني أبي أحمد كيدو كاوانا تفلم ناوغنا أبي أحمد كيدو زيت المتيو بهذا خرر زلوا مالتي مقلبات مالت نسيو كاوغن حزب تግራይ ناوغنا أبي أحمد ناوغنا صنعت خيدو لذي بمقلبات كخصص نحر كوينو نحنا تقلبتنا يكوننا ناتهم كدينا يوم زلنا حولنا تشعول نيرم حزقعا يمانا ايدنا يصنتتكم كنا ندحري لهم نسميهم قوامهم كغمغم زلوهم تحده امبر نحنا مساعتهم كنبأسي ندلي مس منغستي إرترا كنبأسي ندلي مس كلهم كنسرحنا ندلي اوشتم زلو غداي نعاتهم يزملكت هلونا حزبنا مسرت غيرنا كنقاساس كلنا كن او غنا نيروم دحرنا غنا ابي احمد كيدوم منم كنغورم ينغل نحزن تتمال زغورو وغن زرسا يكونني هذا سمر لزلو كاو ماني خدي عزولونا يا عنتو سمير لي كالي نحنا محزنت او غواينا ون محزنتنا اينا اصدقنايو صمدو انت تفال صقميولن شمو بزي يقدس ايكونن امونغو حزب تግራይን حزب ኤርትራን امونغو حزب تግራይን زخونه حزبن كساب زواصنا كساب زربحنا محزنات كنفطر مسلنا ايو اوزي چمبرر زلو مني نحنا محزنات كنول كلنا مني يزچنق زلو نمنتا يزچنق زلو نوينكم فلي خواطكم يخم بنا ايت اجندا نمنتا ام تحوس زلهم فلا ليخوعكم كم تتقسي بدحري مغرجا عدتات نلاخكا انا وسمرا استفلالي ناب تግራይ ونا لاخكا مس منغست تግራይ ون مس منغست ኤርትራ نخباس هذا فطرنا يا حدنت نختزرق بدحر مغرجا وزي كندي حتوقتو يزلو كم دعنتو غدفايون تقصب بدغون هاجرات نلاخكا نمباس زي متمان كفطر ماخلنا ازي كن قدم تنقحليو سرعات اوريدي ديفاين سرعات ادسوا زله سرعات ادسوا زله سرعات زغورو زخون يكون منقسقاس بزي كخفات بزي كان بوجه متاو كلي اجندا يولن ስለዚህ አውዚ ዝግራህ መሪሕነት ኣብ ትግራይ ይኹን ኣብ ኤርትራ ይህሊ ኢለ ኣምንን ዝምዕራፍ ዘይ ተሓሊፉውን እዩ ኣይኮነን ህዝቢ ጽባሕ ፕሪቶሪያ እውን ናይ ትግራይ ናይ ፖለቲካን ናይ ሚሊተርን መራሕቲ ኣይንወግእን ክብሉ ከለው ንዚ ኩነታት እዚ ኣቐድሞ ኣቢሎም ብምርኣይ ስለ ዝኾነ ህዝቢ በፂሕካ እንድሕር ዝምለስ ወይ ከዓ ብናይ ሽጣራ ናይ 4 ኪሎ ዝበላሾ ክስታይ ክህሉ እቶም ኣሕዋትና ኮይኖም ተጋሩ ኮይኖም ኣብ ውሽጢ ትግራይ ብዘሎ ናይ ፖለቲካ ዘይምቅድዳው ናብ አዲስ አበባ ከይዶም ብልጽግና ዝጸልኦ ጸላይና እዩ ብልጽግና ዝፈቶ ፈታዊና እዩ ዝብሉ ዘለዎ ግን ኣብ ጫማ ብልጽግና ኮይኖም ተዘይ ኮይኑ ኣብ ጫማ ህዝቢ ትግራይ ኮይኖም ግን ኣይኮነን እዚ ሓደ ክስመረሉ ዘሎ ንሕና ንጭናቃ ዘለና ኣብ ርእሶም ተትህሉ ነይራ ናብ ጥቃ ብልጽግና ዝኸይ ዝኾነ ምክንያት የብሎም ከምቲ ተጠቐሰ ንሕና እቲ ማለት ተገበረ ጉዳይ ዝርስዕ ሕሊና የብልናን ካባ ጀሚሩ ንኡን ምቅላስ ናብ በረኻ ወሪድና ኢና ኩላትና ተጋሩ መኪትና የኢና ተተግባር ንሱ ትማል ተፈጸመ ጽንተት ማለት እዩ ትማል ዝተገበረ ማንም ዝረስዕ የለን እቱ ትማል ተገበረ ናብ ፍትሕ ንኽነሰጋግሮ ግን ክንህሉ ኣለና ክንቅነ ኣለና ኣይተቆኒን ኮይ ዝብለና ዘሎ ክጭምተኩም እየ ንወይንኹም ኣይተቆኒን ፍትሕ ንኽተረጋገጽ عالم من فتح اختبكا نحنا ون انتس بشمقلنا ديو لبعبينا انتس بعرق ديو انتس بخاصة ديو نستخلو جزيه سلام زهب جزيه كفيلنا نخمات جزيه خنركب انتا زي محزنة تريك فتر له عفتوش انكات انت اللي نام على ديو سلازي اتوم انوي حمد رأيو اب جزيه وي سمعيت كوينم
مسارح بلصقنا زخون حواتنا زي ترديهم كاب صقام ناوي ما نكون لسو كنسمر لنا يا خبل دليل كالي كيدو خيدو تركب نمنتاي كعب زلو عنتو ابرشون تقيسو ويو نحنا خمود بايتنا ولنا امنا بزحت تقارون كم زارو كاب حزب من حزب ركب ناو استراتيجي قدياتون كعبلو كساب وتادراو متحققازون كخيدلو مغنياتو اديس ابابا زل سرعت قيد بتخيو اصناتيو زواص انت خوين طرح يحجز تقس نحنا تقارو حق ناولنا نهزبنا نمن قراقرو اينتون حجز بحال قانقا نابي محمد ايردون كردون يدلن مسماني حق تزرارب نحنا وزلنا تقارو سل حق نزرارب صقم يلن امونغ تقارو تخوينو حق منقس تحسكون هزب تግራይ ጽንተት ፈጺሙ ማዓት ዕስለ ዓድታ ተምጽኢኮ ንህዝብ ትግራይ ንወይን ነጽሉ ክንደይ ግፍዕ ፈጺሙ ሕጊ ክኽበር እንድሕር ኮይኑ ትናሽዑ ስሕተት እውን ክስተኻኸል ነይርዎ ሕዚ እውን ዘሎ ውዕል ክኽበር ነይርዎ እቲ ዘሎ ውዕል ከም ትፈልጥዎ ንትግራይ ዝወግእ ሓይሊ ኣብ ዓፋር ይውድበሎ ኩሎም ኣገልግሎታት ዳርጋ ደው ኣቢልዎም እዩ ትግራይ ኣብ ሕገ መንግስቲ ኣብ ናይ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ዝተረፋ ጉዳይ የብላን ዘናስሕና ጉዳይ እውን ኣይኮነን ኣብዚ ክስመረሉ ዘሎ ማለት እዩ ዋ ንሕና ኮ ብናይ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ኣይኮንና ተዳኒና ንሕና ተዳናናዮ ብናይ ዓለም ለኸ ሕጊ እዩ ናምንታይ ኢና ናብ ናይ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ድንን ቅንዕ ንብል ናይ ትግራይ ጉዳይ ዓለማዊ ጉዳይ ተባሂሉ ኣብ ናይ ዓለም ለኸ ውዕል ኣውኢቲ እቲ ጉዳይ ተወዲኡ ካብ ናይ ዓለም ለኸ ኣጀንዳ ናብ ታሕቲ ናብ ናይ ቁሸት ወይ ናብ ናይ አዲስ አበባ ጉዳይ ኣይንወርዶን ትግራይ ልዕሊ ሃገር እያ ሕብረት ኣፍሪካ ከም ትፈልጥዎ ኣብ መንጎ ሃገራት እዩ ዝዳኒ ንመጀመርያ ግዜ ካብ መንገዱ ውፅእ ኢሉ እዚ ጉዳይ እዚ ኣብ ናይ ኢትዮጵያ ጉዳይ ክፍታሕ ስለ ዘይኽእል ንትግራይ ከም ሃገር እዩ ኢንተርቴይን ገይርዋ ሕብረት ኣውሮፓ ይኹን መንግስቲ ኣሜሪካ ይኹን ካልኦት ኣህጉራውን ክፍለ ኣህጉራውን ትካላት እውን ተሓወሱ ብዙ ኣንጻር እዩ ንሕና ኢና ኣብ ትግራይ ዘለና ኢና ፀገም ንፈጥር ዘለና ንሳቶም ከም ሃገር ትሪት ገይሮምና ባዕልና ናብ መንጎ ናይ ትእተው ዝብል ይውህና ወነርኢና ውልቃውነት ስለ ዘጥቃዕና ናይ ገለ መራሕቲ ዝብል ዘለዉ ከም ተጋሩ ናትና ጉዳይ ዓለማዊ ጉዳይ ናብ ዝኾነ ጉዳይ ናብ ናይ ኢትዮጵያ ቤት ፍርዲ እውን ኣይሽጎትን ከምቲ ሕዚ ስምረት ፓርቲ ገይርዎ ዝኒሄ ኣብ ናይ ኢትዮጵያ ትካል ንዳንየሉ ጉዳይ የብልናን ውክልና የብልና ኣየናስሕናን እውን ኣብኡ ዝጥዕሞም ተለዮም ሓቂ ይኽእሉ እዮም ከምጨው ጉዳይና ኣይኮነን ስለዚ ናትና ጉዳይ ዓለም ለኻዊ ጉዳይ ዝብል ክስመረሉ ኣለዎ ሕጊ ዝበሃል የለን ህዚ ከዓ እቲ ዓለማዊ ኩነታት ንኣና ደጋፊ እዩ ተሰክፍ የብልናን ፕሪቶርያ የለን እኮ ተጣሒሱ እኮ ከም ትተባሃለ ካብኡ ህዝቢ ትግራይ ከም ትፈልጥዎ ካብ መጀመርያ እውን ኣይተጋገየን ህዝቢ ትግራይ ኣብ ገዝኡ እዩ ነይሩ ወራሪ ናብ ገዝኡ መፂዎ ባዕሎም ናይ ብልፅግና ሰባት እውን ከም ተዛረብዎ እቱ ናይ ሰሜን እዝ ምትንኻይ እውን ብናይ ባዕልና ሽጣና ኢና ከምኡ ክኸውን ጌርናዮ ኢሎም እዮም ዶክተር ሚልኬሳ ኩሉ እቲ ምስጢር ኣውፅይዎ እዩ ካልኦት እውን ኣውፅኦም እዮም ዘይምውራር ካብቶም ክብርታት ሓደ ትግራይ ናይ ህዝቢ ትግራይ ስለዝኾነ ሓደ ስለዝኾነ ከም እዩ ሕዚ ህዝቢ ትግራይ ትማል እውን ኣብ ትክክለኛ መንገዲ እዩ ነይሩ ንዝኾነ ህዝቢ ክወቅዕ ኣይተበገሰን ካልኦት ህዝብታት እንተስ ብመራሕቶም እንተስ ብናይ 4 ኪሎ ተንኮል ተጋግዮም ንሓዎም ንህዝቢ ትግራይ ጉዳት ናይ ትማሊ ኣኽለና ኢሎም ክመፁ ከለውስ ኣፍ ደገና ድና ክንዓፁ ፖለቲካ ዝስራሕ ንሱ ድዩ ዝጠቕመና ንህዝቢ ትግራይ ስለዚ ክሕሰበሉ ዘለዎ ህዝቢ ትግራይ መሓዛ ክነውዝሐሉ ኣለና ሓው ክነውዝሐሉ ኣለና ፀበባ ኣይኮናን ክነዋልደሉ ዘለና ክንብል ከለና ዘጉርዑ ዘለዉ ንመን እዮም ኣፍራስ ኣብዪ ኣሕመድ እዮም ስለዚ ውሽጣዊ ሕክምና ክንገብረሎም ኣለና ተሓጋጊዝና ኩላትና ናትና ስለ ዝኾኑ ማለት እዩ ወይ ከዓ ንሕና ምስ ዝኾነ ሓይሊ ሕሉፍ ፍቅሪ ሒዙና ስለ ዝኾነ ዘይኮነስ ኣብ ጫማ ህዝቢ ትግራይ ኮይና እቲ ጭንቀቱ ንሓስብ ስለ ዘለና እዩ ከምኡ ንገብር ዘለና ኣብ ውሽጢ ትግራይ እውን ንኣና ዝጥዕመ ኣሰራርሓ ስለ ዘሎ ኣይኮነን ፍትሓዊ ኣሰራርሓ ስለ ዘሎ ኣይኮነን ግን ቁፅሪ ሓደ ጭንቀት ህዝቢ ትግራይ እንታይ እዩ ዝብል እቲ ኣጀንዳ እዙ ኢና ክንቀድም ዘለና ስለዚ ካልኦት ህዝብታት እውን ካብ ናይ ትማል ስሕተትና ተማሂርና ኢና ኢሎም ክመፁ ከለዉ ኣፍ ደገና ክንኳሕኩሑ ከለዉ መሳርሒ ናይ ኣፅናዕቲ ሓይለ ንኾን ክብሉ ከለዉ ሓንጎፍ ሃይልና ምቕባልና ትኽክል እዩ ካብዚ ዝተበገሰ እውን እቶም ኣሕዋትና
نزي بتقرأي قد زلون بإرترا قد زلون توقسو سيدم زتحاوروا زلون زناد كنا زقبايو كاوس أرز أمدازن كاساس زلون نمنيهم بعلمن يوم أرز أمداز خون زلون ويكعاس أرم حزن زخون زلون نتاي على ما سلا زلون ورسم توم بتقرأي قد زلون قال يوم أبنا باور ستراجل سلا زاتويو أبنا هلونا دحنت أيكونن مأخل مكساسهم زلون أويم زلون ولا أبس أنت تجزيون كن مرحنا زولي ندحر نحنا زي لنا أفتاومبر أي ملكتنا نزولي تأجندا نايزون نترجم مالك وزيك عنا يزركوي مسنا يهزبنا إنك تنصار مستي لعل حدا مليون تفناقل تحزنا صباحهم تمنتيلو 4-5 عام تدربي ممكن دا أبص أوازلو كنا أصار كل زياتهم تزخوا دقف خمس خانة يخسمروا للدليل مالتيهم كالي أموداتا كم تجارو حدنا ناستيمنا زمت كل تصاوو كن مكتلنا إلنا جن حزي أبتكري نريو زلنا بفلاك عفتنا لهيك زبهال بلوك عفت إليت زبهال زنت أرق زل حساب نايت على أجنداي بناتير ديت مالتي نبلتقنا مدقاف ويمس بلتقنا مسرحس كم مسل ذري ولو إسرائيل أو خينون الناس خدقف مسل اللودي نس أنت كم يركات تدقف بلتقنا أصناتين تحرتوا هايلو هزون كسنتي يزوز الله مس من كسر تران مس زوير تران كسر إحنا نزلنا نتاي تنايت مال أنت ترسينا يكونن هذي سنتن هذي مسخاتكم سنيتن حوير كم مسرحن ملمعني يزقدم ندحريلو تنايت مال أنت نويني بيننا وني كنا أنت تاش من الرجاجته تتحتنا من الرجاجته مس عالم كين كأخذ الرجاجته أبد شاذ ولا سرعة كنت هاز أنت تزون كقص لا يعيز وزلوا مريت نوري رزلوا منكسي أرتراي كنا منكسي تبيعيو بجد خل كرنا زلوا نداري سدد زلوا نايبان كقر قلنا زعت زلوا منكسي بلتقناي سلازي زين الأثر كنا الناصر يبنى توم حد لي كان ويكع حد ودبات هون يزوزلوا إحنا هو حد مكلاسينا هنا هو حد تزاوع الرأي اللي لنا هنا نبقى ساعتنا كاب هو حد زجردوس تزاوعوا مسارحي ويكع حاخل بلتقنا زخون ودبات جنازي مصيم الله خوانا كابتن حنا حتى يزوزلوا فلذا عاوزي زل عبدانون لقام يدلي أيو صباح نحنا حسابنا حزنا نافذنا وريدنا حزبنا خمرصنا خحرينا نابسلت آن بدمت خدايونا ندحر كوينو حق شغال حزب تግራይ ክንለቅ ገብና እዩ ሓደ ናቶም ንሕልፎ መልእክቲ ቶም ሓደ ሊቃን ዝገብርዎ ዘሎ ምንቅስቃስ ግን ኩናት የውግዜ ይብሉ ዘውግዝ እንተ ኮይኖም ንብልጽግና ዘየውግዝዎ ንሕና ድና ኩናት ናይ ነጋሪት ኩናት ንወቅዕ ዘለና ናይ ትግራይ መርሒ ኢኹም ዝገብር ዘሎ ንሕና ድና ክንወርሪና ንብል ዘለና ኣብ ትክክለኛ ናይ ሰላም ድሌት እንድሕረልዮም ተጸየፍቲ ውግእ እንድሕር ኮይኖም መን ይውግእ ዝብል ዘሎ ብልጽግና ኣይኮነን ተተሓዚሎም ዘሎ ስርዓት ኣይኮነን أوزوان بلتقنا تحزيلهم ناو تقرأي كأتو سلطان زريم زلوا سوات يكونون سلام صمينا كوينا نحنا تنايت مالي سمعت كيلنا يو تزعبي جنة نسيو تتمال تجبره نبلتقنا وقع خنا رويلنا نبلتقنا مسرح نكون فارين هات يكوننا سمعتنا إنا محديرنا أوزي زلا emotional intelligence نمنتاينا زي أبشة زي نقوله تزعبي جنة تون تزعبي نقحتون زيز مثلني سلازي بشم وجا إندلن نهزبنا تاللو هزبنا وجا سلازي يدلي زياتهم صمقت وجا سلام يكون جزع يكون كلهم تفلتوا وياهم يكون نوزي زلهم هزبنا ونفلتوا يو لهم هزبنا نم حدا زله كأسنا ولا من يدنا قرول ناترد سلاز غدايو سلازي تمحزنت سأروجيو أم محزنة زلنا أنا سأروج سلام سمعنا ساتهم يكونون ساتهم صمقت وجاهم زولون كسمر الله كاوت حدنتنا أيكونن أبنا يسنتت حدا جازل الحزبس أبترا وجون منقصات حدنت نفترو حزبتات حدنت نفترو ناي بوليتيكا فللي بيحضر نعمتك إيو هلون هات الراجز أوش تتجراي حدنت نمدل دالك سرح زقبا نجرله حدا زقبر سرح حوش تأولو نسو حاجنا نكالسو كسمر الزلوجن ذا أوانزيا أيكونن كم تجارس كم حزب إرترا كم حزب محرا كم حزب عفر كم حزب السودان كم كالة تستاتون تزي حبيرنا كم تنسو دولي زلو حدا بحدا غطاوتنا فقادنيات ندحر كوينا نسو 100 شحمان سي
حدا زين توديو خليها 150 زي زاري حزب الله اللي حسب انت حزب مقحي زغطرو امناتو تراب ወይ ከዓ መጻወዲ ኣቲና ክንጸንት ብብተራት ሓጺና ደንቕጽልስ ናይ ሓባር ግንባር ፈጢርና ኩናት ነትርፍ እንቶ መጽዮን በሓባር ኣብዛ ሓጸረ ግዜ ብዛ ሓጸረ ክሰራ ንድምስሶ ዝብል እየ መልእኽተይ ክሕልፍ ዝደሊ ይቐኒለይ